سلام تخطات نايز channel كما يتخونوا تبوك تكونوا ناي وتر تمنيتنان بهجنانيو نايلومي مخفتي درفي من البات كابتي لموت هجراوي درفتات فليز بلد ياجن فليز بلد كايكونتن امين ناير ترى درفتات ناي بحق بفرلا ابزنا تعد مزلهم these are one of the best songs you know زي كلا كابتي مسات درفتات ناي داوت شيلان حدا جزيسي قديش مسرح كل جزء صباح يكون حدا جزء كم زجيركم تقوموا لنا تناي كرمنا بحكي أنا سزادر في سمع مسبر كواس ناي جدا كما يدفتوا كل يوم ما ذكرتها تكونهم تخيلها بمبال ناي بحكي بلوز خنا دمتي كان حدا بلوز خنا عبسنة ببنيانا يرتراس لزدقمة قبل بيزا مسجنو كم زعين الدرفتات كدقم كلون دسب لك يدقاقم كمان كتبل بيس كنبلان خلينا ولا كاله جن كدوق مخلخها كابتنا يكعدم بزي سنف كونا له سويلك حوس يكون مالتي سو يغني لنا نخلاتهم بحكي انا رجسني جحاتون فتيخ معهم زلهم ناتكم فيدباك كسمع لي لوبي بزح تحستوتاتنا خنري بزح حاجه داس حبريتاتات زينا امقزلو زناي مخفتنا يدر فتره ديكوني بزح حاجه داس تحستو كنرينا مقنيات معلتنا تنسل زغربه بزح حقوس قوس كنرينا سامو دتام سايصنو لايك غبرو سبورت غبرو شير غبرو نتقول سرحنا تحجزوا زلهم دما بلبنا مسكناكم حجي جزيه قتيل الله مجمريا بزخن جمرينا let's dive የታም ይነሳው ለምንድን ነው የሚያስማሙን ነገሮች ይበዛሉ ከሚያለያዩ ነገሮች ኤርትራ ከኢትዮጵያ ታሪካዊ ጠላቶች ማበሯ ግብጽ የሚደረግ ዝምድና ለኢትዮጵያ ስጋት እስከሆነ ድረስ ኤርትራ ውስጥ መረጋጋት ይኖራል ብዬ አላስብም እነዚህ የኢትዮጵያን ፍላጎትና ጥያቄዎች ወደ ጦርነት መተርጎም ለምን አስፈለገ እኛ ወደ ቢዘን ተገልጋይ ከሌለበት ከጥቅሙ ጉዳቱን ተወያይተን በሰጥቶ መቀበል ብቻ ነው ይሄ ነገር ወደ ጦርነት ሳይሆን ወደ ሰላማዊና የጋራ ትብብ كم تري ورا لهم إثيوبيا أنصار إيرترا تقبل زلا كامبين بحجراو تلفزيونات ناتا another level كله level زي I don't know menu تايب قعتو نساتهم كم زبلو زلو أبالنا حيل بحرنا إيرترا زنبرة بمبالي مامتيوم مزلو أبالنا حيل بحر زنبرة نيرترا تاريخ أو بتصحيت هلني قبعني وأفدق بحرنا إيرترا كاب عالمنا عالم حق وزعي كيف كاب مقبال زبلنا زبن إن بوليس تتقيم أبي أحمد نبي إيرترا قص كسرح بعد حسب زلو زد ما بعد سابا كوفيل انتهي بلالو نحن أول معرف مرب حيز لنا يبلالو من كلي وكم نجوب تزغفل زلا جنزب نبي إيرترا قاليو كفيلو أفدق بحر نخطي كم زخل كل حيل كم زيله نفسه كفي إيرترا يسمع معي أبي إيرترا زلا من قصة جنزب يدلي لك كم أبكال عالم زلا من قصة جن نسون زلي وزلو جنزب ما هبا يكونن why not تي صوتهم قبل زبل جوب تزين جروا why not نكينيا ل أبز حجين أي ولا بلامو أبز الناس أول زلو إن كان هبان أبي إثيوبيان إيرلاينز ينفس كبر ديبلو من كينيا it's just silly كم يوم عينت يوم توم بات again أبذكر دعنا زلون تاي قيب لالس كحفره تاريخ هوت العين إثيوبيا قبتي نبي إيرترا ممسوسي إيرترا سلام كل واي لي قمتني بهم واحد إيرترا فتحت حيلتات كلهم يمانت أقامنا أسلي أبي أحمد نافكر خلصي إيرترا استراتيجيكاوي بحركاس إيرترا لولاوي تهجريا مس قبتي ديات الزامد مسجن أفريد ديات الزامن نيرترا ترايز ملكتي I know زياتهم entertain قبروهم يما بإثيوبيا نتاج جندنا أبي سلزتهمو كم توام يوم expert يلوم كيلاتات يلوم بلا بلا يلوم كم توام يوم but كم إيرترا وخينكا اتزعبي كحدد بهال لو ناونتكا كده فرن زل حيلي نوعو خينكا نناتوز قبرو زلو تبقصو كتمقص كلها لك عبد زي فدريشن عندنا تاويان إيرترا ناس نتان خيت رقب مس هاي لسلاسة تسلفهم إيرتراويان نزبل زنبرة متكل ويون مرقص ويون بحقنا هزب إيرترا مخلاف صرحوا بعلزو تريوهم زلهم دما exact لأبي أحمد على ملو زفلتو حقت حيسو لولاو مريتنا إيرترا نكوسد بحقاو من قد زي كونه دما بقوبتا درونات هلني أصوارات هلني بحايلو كورري by the way propagandists نعبي نعشتو قال له يكون استم عبيت propagandists كاب حسب سئل نحنت فيديو بافد جب حرت خيد لا بتي سرجانة يرترا كبابا حسب تخيز نبرت ريومسي بس إحنا أنا already نشتي تريفنا حسب كن حزايم زبلو زلوا زياتهم كخيدا بارات كيلو أبتي تلفزيون I don't know كهو مسيري ولا كاب كالهجر إيرتراوي أبزو وانزي مس أبي أحمد كوينو أنت أري إيرترا تسرح
كحدام طلام ود جبا طراينا نبلو ود جباون كنبلاي نخلينا كدا طراي كبهال زخل سلامتاي زخون يكون بوليتيكاوي دليزلو نيرترا ويو نمنكس يرترا زق ما كل كل خلي نبوري ابي يرترا طراي حد شيكونن جن نلولاونات نيرترا مزدفر نلولاونات نيرترا كدمسس يلو نزسرح زلو حيلي موسو خينو تسليفو عبقونو خينو ززارب ندحر خينو كدا عزبها لزيو سلازي زخونه يكون بوليتيكاوي نيرترا بوليتيكانيا دي بلا بلا تبلو ابا دي سابا مس ابي احمد كوينو زمكر نيرترا تقداماي صلاي كون زلو بخوم منقد كنقومطو خنكلالنا بزح تنتنان غوسغواسم وناير ليوني سلامتايكم يبلكم على الغزي ازيوم سبات زياتهم مغابريا ناي كمي كم خونو خم زخلو حجي كريكم اذا نغر از سيريس تدي حزنا دما نابيك وزنا يريو قرب تلي كابتناتنا وصقبلكم لسن ابزي Khartoum and the surrounding state still without electricity on Thursday evening. The area was hit by an unprecedented barrage of drone strikes overnight Wednesday, knocking out the power supply. The attack comes just weeks after the army celebrated the recapture of the city. Experts say the paramilitary Rapid Support Forces appears to have opened up a new phase in Sudan's civil war, which has entered its third year. It switched tactics. RSF نبورت سودان ناي ندادي كمون أقدس ناي infrastructure ناي airport كلامله بدرونات كيروك حرم دحرم مصنع كمون أب كسلا أب كان بوتاتات دحرم هرامو أب كارتوم دمان منتايس كهريمو power stations ناي إلكتريك ما منش أو بوتاتات هريمو سلامتاي حزبك ربح سلا زي دلي إزد ما دايما دايل كان حزب السودان من بركاخ حزب السودان تسفى نغورت حزب السودان تسفى نخيقبر مهنياتو تي سراويت ناي سودان بزقبرو زلو قسقاس ناب صبوق درجات نامته سب كاب سدت ناب سودان قصو كملس لازي جمري نابو خي ملس سودان دحر حجي قبص وايو قل سبالو فتي مزكونتات زي تردو زلو نزيان مرداد ما ليتم حالتن كسعريانه سلامتايكم زقبر زلو إذا كونتات زي كبيت حلق زلو وايو هذا عب استراتيجي دما بدحر مغارجالو مجمريا امريكا زبلو كنرينا قدميو قل UAE ويكا إمارات سلامتايا كم زتقبر زلو حدا اكسبرتس كسمعو زي And then 2019 into Sudan, and obviously since 2023, they're really actively pushing the RSF vis-a-vis the SAF in Sudan. Again, another secessionist actor against the UN-backed government. Same model. So it starts in Libya, goes to Yemen, and then goes to Sudan. And then over the last couple of years, we see the same model being played by the Emiratis also in Somalia, where زيا زربا زيا نفسه كفير تراوي داجس قبرات صبوق يركو حتى ايدا للغانه ذاتس واي دما حدا كابتي قصال دسرحني لولاونتنا اواقع دغا كاتيبلون ويون بزع بلولاونتنا زق امر سبات عدل كنبام يبلان زبلان زلزي ازي اكيلان تايبلالو كلهم زم تريوم دلهم تحتي نقول لي ابي احمد وسيخكا ابي احمد تي ناي امارات حيلي كند منتاي حدغنيا استراتيجي حيزو خمزه زنغر زلو اب سودان زخطلو زلو اب يمن زخطلو زلو اب ليبيا زخطلو زلو اب صوماليا زخطلو زلو اب اثيوبيا زخطلو زلو لعل كل دما اب ايرترا كخطلو زخل بوليسي زنغركم زلو اب ايرترا كخطلو زخل بوليسي انتاي كمسل كم زخل ازي حيل زنابانا تقريبو اب بوليتيكا ايرترا يدكو تتجميرو كتقاملو زخل استراتيجي اقدمه ينغرالو مخنياتو اب نفس خمس ورده يكون كان كتنقق زلكا كل جينا باخا خيمصخلو كتنققلو زلكا نغرات بزو يا بعلم سمعوا عجي سلامتاي امارات كم زغبرو زلو كابيز بق استراتيجي دما كنغركم تمساسال استراتيجي اب حدا بوتا دايكوني اب حمش بوتاتات غيرو زلو ويم حساب عجي كل دما هذا بحدا كتعازل. They're backing the sort of federal states in Puntland, Somaliland, and also in Jubaland, which are entities, states of the Federation of Somalia, and backing their quest for independence. So also secessionist movements. Same model. They build up a militia group, a violent non-state actor. They provide material support and training and arms. And then on top of that, they kind of lend their own sort of political diplomatic clout to these non-state actors, giving them legitimacy. حجي انتاي استراتيجي زبل مبزحت غزي اب حنت هاجر متيوم مست منغستي كسرحو اي مرصون يوم انتاي دا نتا هاجر مقيلو ناصنت كغبر زدلي اكاليوم زدليو نتن ناصنت زدلي نتل ولاونت نايت هاجر كفرس دل حيلي نعو اصوار لوجيستيك غنزب استراتيجي كل هبوت رايدي كونه دبلوماتيك كلاود زي هاجر داسيت قاليا بعالم درجة نخي كنن بتزلوهم ناي ميديا ناي دبلوماسي ناي لوبي حيل غيرهم
ዓለም ኣብቲ ጉዳይ ተኣቃልቦ ጌራ ንኸይትሰርሕ ብኩሉ ጭዋታታት ብድሕሪ መጋረጃ ንዓለምና ኣብቲ ጉዳይ እቲ ንኸይተትብ ይገብርዋ ረግመልኩም እየ እቲ ዘለዎም ፅልዋ ገንዘብ በቲ ድሮናትን ኣፅዋርን ዝህብዎ ጥራይ ዘይኮነ ወይ እውን ገንዘብ ወይ እውን ሎጂስቲካዊ ገለመለ ነቶም ዕጡቃት ጉጅለ ዝህብዎ ጥራይ ኣይኮነን ኣብ ዓለም ብዛዕባ እቲ ሃገርቲ ስለምንታይ ከም ዝኸውን ኣሎ ንከይበሃል ብኩሉ ናይ ጉዳይ ናይቲ ሃገር ከም ዝርሳዕ ነቶም ዝዛረቡ ድማ ብገንዘብ ነገርካ ተዓብስ እንተደይ ኮይኑ ድማ ከም ዝኹነኑን ተሰማዕነት ከም ዘይብሎምን ትገብር ሕጂ እዚ ስለምንታይ ሓደ ሓይሊ ከም ዝክገብር ይኽእል ብካልእ መንገዲ ረብሓኻ ከተሳልጥ ኣይትኽእል እንዲኻ ካልእ እንካን ሃባን ዲፕሎማሲ ገይሮም ክዕወትሉ ይክእሉ እንዲዮም ኖ ስስዐይ ሕጂ ስምዕወት ዝገደደ ክፋልና And so what starts in Libya has become now a model that the UAE have applied across Eastern Africa. And it seems to work. They haven't won, but if you ask yourselves why they're doing it, I think, my conclusion is obviously they want access. They're also saying it's better to have full control of a small enclave than shared control over an entire country. So having, full control over the juicy bits of Yemen is better than trying to, compete for influence across Yemen. Same in Sudan. Having influence over the RSF territory is better than competing for all of Sudan. In Libya, the same thing. You can't get all of Libya, but at least you have full control over a very juicy, very rich part of Libya. سنتاي زبل زلو سلمنتاي إمارات كم زخد جبرت مرت الله بخال من قد كم تنكالوت هجرات زجبرو شركة استراتيجية أو علاد جرا خد كيدا يتقل إنديا نو نعا أكن نقوله حجر مستمن قستي بزحات هجراتنا علم نات شراكة نات ودادركة نات شفا ربح خاخت السالت هتن قالك فالنا هجر جوزيو ناس نت كوجة ويقلق جبرين زبل زلو حسكا نتونس زقوا عصر زلو كم دليت كان خد جبرة ببيح بينخا كم دليتك بزيت حتى تنت نخط مزمزو عدل سلازوهبك نيمارات تزبل استراتيجي قين الرقيبة ما انت مالتي زي أرسيف زكو عصر كفالنا السودان دليتهم كجبروه موادر تيب اللومن تقول داي أبيدهم زود غير أب يمن تي نساتهم زتقفوز اللي عطوا وجل حيزوز اللي بوتا كم دليتهم بين قازن كبابيون أو دليتهم كجبرو يقولوا كم مزمزي يقولوا نتس أجاتات أو زلوا دم بزحسر واجا كجزوي يقولوا مهنياتو أتي أبتحتيهم زلوا أتي وجل كلا مرات يتصل زي بلنا بعضهم ترايك شد زغل أب سوماليا أب تبونتلاندز بهالزلوا أب سومالي لاندز بهالزلوا كمون أب تجوبالاند حجز قبرو زلوا أب إثيوبيا ونتخونه معركة كندو أتيهم على لو كنبلا ينخلي ناقل نمزعي نبي قصو كم زخيت زلوا إتحاجر مسجزيك ما قلت قينك أوروميا زبهال دي كلا عقد سبوتات كم يجيرون كحزوا مخانون حسابنا حوارون كبتاتنو مخانون زرقية كامل كتير عن رجالنا البوليتيكانا يرتركز أو تنتجميرهم زيوم سبازياتهم نابانا قرب تجميرهم exactly the same كارد خطك مخانم كم فلوت غير كختو الزغط كلا لك أب حدا هاجر يكون أبي ما وانت مسا ساليم زتك مزلو سلازي إذن جرزي حدا جنيا ناتو أستوعيلك نتكونتات أتي منجس يرترا زي حيل زي بمنجد السودان يكون بمنجد إثيوبيا غيرو بتوم مجابرياتات ناتو غيرو نابانا نخي قرب زقبر زول استراتيجي العلا قداس نتالو زخولنا جبر خلو أب حدا هاجر يكون خاب حمشت هاجرسي أمريكا خانتها تجبر على زخونا يتجبرني محبر سب عالم كيلنديو تحال أبزدين سمع لنكنه أبتنا السنة هيرينج زعبازة تزاريبا منيرة. Back to Sudan. We're now in the third year of a brutal civil war in Sudan. When Secretary Rubio was here for his confirmation hearing, he testified that helping resolve that conflict would be a top priority of the administration. Clearly that has not happened. In fact, the cuts to U.S. humanitarian assistance have made a desperate situation in Sudan even worse. Ambassador Gavin, you wrote a piece for the Council. كم تريود اللهم زي أبزنا السنة هيرين لان كان استغاية يبزع عبا السودان أبزارة بولزنا بلزلو سلسة عامة عليف زلو أزيو حماغن أسكعك حمقيناتنا السودان ولا حانت مفتعين رأي له كم زي لن قد محيدة أوارح تي نحج منيستر بديات وزاين أمريكا زلو سنتر ماركو روبيو أبتنا السنة هيرين مزيوك زارب كله قدامنا تي بكسر حلو مخانو نجيرو كبك كساب حجي زخوني يخون تبقصو زقبري لن ترايدا يكونه بحجون كجبار يخل دي أكلن كمان كهلا حتى أبرؤس السود ما تتسجم تبغى يروي يفلتوا سمع حجي تتسجم يفلتوا وين ما فتحجن كساكن دي كبيد مخانو كنا قرب كمية سمعوا for Foreign Relations, I think back in February, entitled "The Abandonment of Sudan." Obviously, we need to look for ways to put pressure on some of the outside parties. I have proposed
actually stopping U.S. military assistance to the UAE so long as it continues to support the murderous RSF. And I think I heard you say, Mr. Messervy, that the RSF could not continue its military operations without that outside help from. እንታይ ዝብል ዘሎ እንድሕር ሰሚዕኩም እዚ እቲ RSF ዝበሃል ዘሎ ዳዕመ ሸሪዕ ዝገብሮ ዘሎ ኩሉ ምንቅስቃሳት ብሓገዝ ናይ ኢማራት ምዃኑ ንፈልጥ ኢና ንኢማራት ድማ ነዚ ኩነታት እዚ ጠጠው ከተብሎ ፀቕጢ ክንገብረሎም ክንክእል ኣለና ፀቕጢ ንምግባር ድማ እቲ ንቦም ዘለና ሓገዛት ወይ ወታደራዊ ኣሲስታንስ ስትራቴጂካዊ ዝምድና ዘሎ ንዕኡ ከም ሌቨሬጅ ከም ናትና ሓይሊ ተጠቒምና ንኢማራት ነቲ ዝገብሮ ዘሎ ጠጠው ከነብሎ ክንፍትን ክንክእል ኣለና ኢሉ እቲ ሰነት ናቶም ይዛረብ ኣሎ ዋው ኣሜሪካ ዓቕምናታ ክሳዕ ክንደይ ድሩት ምዃኑ ንኽነግረኩም እየ እቲ ኢማራት ዝበሃል ሓይሊ ድማ ገለገለ ሰብ ኣሎ ኣብዚ ቻነል እውን ይርአዮ ክሳዕ ክንዱ ኣተዓባቢኻ ይትረኣዮ ገለ መለ ይብሉ ንኣሜሪካ ከመይ ተቆፃፂርዎ ከም ዘሎ እቲ ኢማራት ከርእየኩም እየ ምክንያቱ ንሳቶም ነቲ ኢማራት ኮንትሮል ዘይንገብሮ ዝብል ዘረባ ይዛረቡ ኣለዉ እቲ ኢማራት ዝበሃል ከ 10 ስጉምቲ ቅድሚኦም ከይዱ ዝገብሮ ዘሎ ረኣዩ እዚ Thank you, Your Highness. What a lot of people don't know, I think my staff is very surprised by it. You and I have been friends for a long time. We've been good friends. And what they don't know about you is that you are considered a truly great warrior. And you've been through the wars. You're a great warrior, a very strong man, a brilliant man, a man of vision like few others, and highly respected. When they know you, there's tremendous respect, and you're so respected in the Middle East. كم تريد لهم دونالد ترامب أب هجرات عرب كيدو قد مستوى جزء دونالد ترامب تايل تزاري بنيرو مرحتنا هي أوروبا ناي جابان ناي كالن متيوم مع كوريس عمل له يلمنون له نابله ببدع تزاري بنيرو بزيك على العالم أب هجرات عرب كيدو خا مع كوريس عم كم زلينا نرزلنا كما هم مرحت ريه فلتني أب عالم تقبلنا زلكم تفطروا زلهم سيستم لك بقى لما ني تغير زلهم تبل تخليها كم وتسيدنا يزغلوا ما جوس هذا دما إماراتنا عبنت حدنت 4 تريليون إنفست قبريها بزمت السنة 10 عامات ناب أمريكا بمبال نتيجة قبرة نتي أب قطر زنبرة كمون أب سعودية زنبرة نكحل فوز قبروز لو تبقسون لنا كينوز حلفن تايب له سبات بزحس له دي فلتو خيام زنقفو هذا عنبر نسخة أزيخة بلح رئيس لك لقدمت تتمت بزلع على كبر زوها بكا فلوي مراحم مخانكا أنا فلتي بغربا سلزي فلتكا سلزي نسخافلوي مراحيخا بزكا بابدما كما خيالنا بلي نا أمريكا مراحينا نزارب زلنا أمين عالم تغيره يا ماي جيفنس أمريكا حيال هاجري كتب له تخلي خاجن أبزح هاجرات عرب خيط كله وردتي خاطر كتب له تخلي خا جنزب زلوا ويا حيال أبزح عالم زي أمريكا جنزب 3 تريليون بس كنت طبعا له منجستي دونالد ترامب مالتي كم منجستي أبي يدزق عصره وحد يزلوا جنزب وحد عقميد ما زلوا سنتي بايتو كونغرس جاليز قبره جيوم كه سوفرين فاندز بحالالهم ناشونال سوفرين فاندز بحالالهم بتريليونات زتمن جنزب زلو جست بقافو كون ندحريلو ناي تريليون جنزب كان كساقز دخل نقوسيو أب قطركمو أب سعودياكمو أب إماراتكمو سلازي زم راح تزياتهم نتوم ناي أوروبا يخون ناي أمريكا همام يمزبلوهم حكنا مثلا أب ميوك همام يمزبل ناي تريال يمزع ناي أوروبا حبرت يمزع ناي فرنسا يمزع نزوم حجرات عرب كسبدولهم يخاطري سلمتاي اتمنجستنا إذا عرب زياتو جنزب معاتي زلو عبز دلي يدما نفرت مجزاديو تكنولوجي مجزاديو قلم مجزاديو قجف جنزب كدر بزخل مخاني فلتيو السوس لزخونه دونالد ترامب مجمر يا قعزنا تابزنا هاجرات على بتراي دي كونسي رؤسك ساب زور بجنزبن بانفستمنتن ازيرو مالو عرب مالت كومبليت دونالد ترامب كم تقصاصرو معربا ميديا من الوقت زين ترخيبه 5 لكم سلازي of course نسيت راي كنا إمارات راي كنا إمارات دامود تسلز نمبر أب سعودية كمو أب قطر كمو سلستي عندما ناتن ربح حزلونين بفلا الجنر يسأل أنا مس قداينا السودان تحيزنا إمارات كريو خلوهم دونالد ترامب ساعة كندزي مس دونالد ترامب مس إمارات ركب متهلو خينو ندون إمارات قداخ قبر مخل كالك قبر قال نجار كقبر زي حسابي إذا حدا 4 تريليون إنفستمنت نهاية صوار اللو نهاية ديفنس اللو نهاية artificial intelligence اللو كل يزلو سلازي دونالد ترامب انفستمنت يزدلي السودان انفست قبر اللي تخليها سلازي نتي إمارات قبر زلو سقنا مبال تقولوا زلا على مخانمه جنزاب يدلي سلازي من البعض لبنت اللو دونالد ترامب زي أي تكبر وكلام يلي مخرم خاون دونالد ترامب if you know دونالد ترامب جنها جنزاب سبيو نا انفستمنت سبيو جنزاب
زلعله كبو زخل دما نابو يكصقع زخل سلازي انصار امارات عب بوليس كله يلك خدمت ايتخلنيخا اتونكو عد تسفاناي السودان ويون تسفاناي قرن افريقيا اتي امارات زلو صلوا سعوديه زلو صلوان ابن حدهم كسع كندي كاونتر كغبري خل تراي نايمن صلوا زياده كعبي خل خونيلنا انا كنت بن غلبر دونالد ترامب بولكو يزبلكم زلو اب امارات بزح انفستمنت تغبر كم زلون دقو اب امارات اب سعوديه ابيت هوتيلات يغبر له سلازي نتدلو امريكان مربح تراي كونن زقع زي بقلو بزح ربحات له قطر 400 مليون نفاريت كبو مخانوم ينغر له سلازي اجين اتجيمسي كال نغريو تنريو زلنا كال نغريو صيلنا خمتي ترى سبز زاربو قال ملك يمسلكم this is a very sophisticated politica حجرات عرب دما at the highest level ابزل على ترزنايتي رقات يندصاوتا زلوا that's why من البات نشتي نسمعوا really amazing. You know, we've done the tour with two of your very good friends, you know that, and we were talking about you, and I won't tell you everything they said, but I can say it was all good. It was all good. Total admiration and respect for what you've done and who you are. And they said, when he gives you a handshake, when he makes a deal, that's the deal. And your wonderful brother came to Washington, and like I'm a very hot country. We were not on, they say, of over the last. بحفشا كم زنريو زلنا زي نير تراوى عن خجلس كلغو اب السودان زقاتمي اب ليبيا زقاتمي اب يمن زقاتمي اب صوماليا زقاتم زلو كنتات كن مهارو لهم كلالنا زي تخارتم يو زبزحكم بغرباريكم وزحلفكم يو تمال انتاي مسل نيرو لو من انتاي مسلالو كمي نيرو كارتم لو من كمي يالو انتاي كم زخ غبرخيلو انتاي سلا زقاتمي كم زخ خونو خيلو ميل كانت حتيت كادما زوم نزاربم زلنا ناي وصاي حيلتات مس حدغنيا اجنداتاتو مزيوم نتو زنبرم صقاتات نتو زنبرم بلጫታት نتو زنبرم عدلات اباغينوم كم هاجر قومر يماي قومن كم هاجر انت خوينوم ككاب كندي عمتات ندحري تمليسوم يوم كبغسو عجي ازي انتريخا كم ايرتراوي مجمريا اب ኢትዮጵያ ኸይትካ اب ሱዳን ኸይትካ اب ገለ ኸይትካ ዝመጻካ ፖለቲካው ጽልዋ የለን ሀገርካ ኤርትራ let me tell you this clearly ኤርትራ نشتين بلزتن هاجريا فديكم له امنا بلزت هاجريا سلازي نحنا اخيلات ترفنا هاجرالاتنا امين انتي كبلكم الى اسك ابزيا نشتين مخملسا كتحازلكم سلوز دلغو ابز حلفه فيديو ناتيون اريكم نيره حنت فيديو لاتني ابيك سنه بوست غيريا زلغو كريكم ابزي انتي بوست غيرنيره مسلكم ابزي بزعبا ايرتراك زاربو خلو of US policy. What practical steps would you take today to try to address the we'll know that Ethiopia stands at a pretty critical juncture as it grapples with the aftermath of the conflict in Tigray, and as we speak we see Eritrea I think the leader there called up the troops, at least there are reports to that effect. I guess my question for each of you is, if you were in charge right now. For having them leave, but of course their presence is also tied into, and then it should offer its good offices for حجي انتاي له بوست غير له بزعبا ايرترا كل غزي زي لصنصو ايفطيركا ان ايرترا كم هدميت نايتي زلو صقمات كامتقام جيغا مخانو Eritrea scapegoat for US failures in the Horn of Africa. Let's be honest, Eritrea is not the problem. فزي ايرترا مهدم نايتي فشول ويكا ودغ زخونه بوليسي امريكا ابقرن افريكا كمون ابقى بحر استخطلتو نيرترا كم هدمناتهم ويون كم مخنيتناتهم نايت فشول بوليسيناتهم دامبر ايرترا صقم سلازخونه تايكونتن. In the latest US Senate hearing on Horn of Africa, the so-called experts once again recycled تايله مالتو اتوم experts تبعيلهم ابزي حجين ابزي قربا استخايده ناي Senate hearing اتوم كم كيلاتات نايت زوبا تبعيلهم زموتو زي اللي حسوت زتسنع حسوت ابايتا زي اللي نغرات اتحايسكا نيرتران مخصاصي تقبلوا نيرهم اتحكى دما اجين تدغاغا مزرات كسي نتكوننت نتحكي كم دما ناتوم زلوهم انتليجنس امريكا ساتلايت سالوي
ናይ በሓቂ ኤርትራ ኣብቲ ሶም ዝብሎ ዘሎ እንተዝህሉ ነይሩ ብሳተላይት ገይሮም ኣብ ሓፂር ግዜ ንዓለም መርኣይዋ ነይሮም ዘየለ ነገር ክነሶም እንታይ ገብሩ ይፍትኑ ንኤርትራ ከም ሽም ትጥቀመላ ማለት እዩ ኣነ እጅ እንታይ ለፖስት ገይረ ፋክት ቼክ ቁጥሪ 1 Eritrea is not preparing for war ኤርትራ ንኩናት ትዳሎላ ዝብል ሓሶት እዩ ኢትዮጵያ ንኩናት ዝዳሎ ዘሎ ኤርትራ ንኩናት ትዳሎ የላ ስለዚ meanwhile Abiy Ahmed's regime is openly provoking conflict even lying claims to sovereign Eritrean land Abiy Ahmed ብግምጣሉ ኣብ 4 ኪሎ ኮይኑ ቀጻሊ ብዛዕባ ሉላው መሬትና ኤርትራ ኣፍ ደገ ባሕርናትና ሕጊ ዓለም ለኻዊ ሕጊ ብዝኾነ ይኹን ሕጊ ዘይፍቅደሉ ክነሱ ነቲ ሳክሮሳንት ወይ ከዓ ቅዱስ መትከላ ተባሂሉ ዝፍለጥ ናይ ሕብረት ኣፍሪካን ዩናይትድ ኔሽንስ ንዑት ሒሱ ሉላው መሬትና ኤርትራ ንኽወርድ ይዛረብ ኣሎ ናቱ ፕሮፓጋንዲስትስ ድማ መንግስቱ ዝኸፍሎም ድማ ብወቅዒ ብድሮናት ክንሃርም ኢና ከምዚ ክንገብር ኢና ኢሎም ወታደራዊ ጎስጓስ ቀጻሊ ሉላው መሬትና ኤርትራ ብኤኣይ ቪድዮታት እናገበሩ ናይ ኩናት ቋንቋ መዓልታዊ ይጥቀምሎም ነዚ ክትኩንን ዝግባእካ ኤርትራ ብቴሌቪዥን ይኹን ብዝኾነ ብዛዕባ ኩናት ካብ ኤርትራ ዝወፅእ ሚድያ ድማ ምስ ኢትዮጵያ ኩናት ዝበሃል የለን እናበሉ ከለዉ ኩናት ይዳለውሎ ኢልካ ንክልቲኦም ብሓደ ምጥቃን ሓሶት ምዃኑ ቁፅሪ 2 Eritrea has no role in ወልቃይት that's a beast tool to manipulate ኣምሓራ ትግራይ tensions ወልቃይት ዝበሃል ካ ተቆይሱ ነይሩ ኤርትራ ኣብ ወልቃይት ዝኾነ ይኹን ቢዝነስ የብላ ወልቃይት አብይ አሕመድ ኣብ መንጎ ኣምሓራን ተጋሩን ታይም ቦምብ ምስ ግዜ ዝፍንጀር ቦምብ ተኺሉ መጻወትን ናይ ክልቲኦም ዝጥቀመሉ ዘሎ እምበር ምስ ኤርትራ ዘተሓሓዝ የብሉን ቁጥሪ 3 Eritrean troops are inside Eritrean territory as per the legally binding EEBC ruling of 2002 ሰራዊት ናይ ኤርትራ ኣብ ሉላው መሬት ናይ ኤርትራ ይዘሎ ሉላው መሬት ናይ ኤርትራ ዝበሃል ድማ በቲ ብይን ናይ ኮሚሽን ዶብ ናይ ኤርትራን ኢትዮጵያን ዝሃቦ ናይ 2002 ብኡ እዩ ስለዚ ሰራዊት ኤርትራ ኣብ ሉላው መሬት እዩ ዘሎ ድሕሪ ካልእ ክስለካ ጭብጢ ከተቕርብ ኣለካ ማለት እዩ 4 the real threat to peace ትቀንዲ ፀገም ወይ ከዓ ስግኣት ንሰላም ኮይኑ ዘሎ እንኳን ብዛዕባ ውዕል ፕሪቶሪያ አብይ አሕመድ እዩ ነቲ ፈራሚ ናይ ውዕል ፕሪቶሪያ ዝኾነ ህወሓት يصير كسر زي اللي فرار هالو سريج والله كمان بتي مرجع بورد زبلو زلو سلازي نتكوه هذا بعد وين ناي بريتوريا وعول دفرسو زلو بعليو إثيوبيا دما at the same time أبا محرا أبديق زبالة كينات أب روما أروميا كومو أب سومال أب بنشانغول أب سفل عليه بوتا حجر من أب تقرأي نب كينات دوسي خيرالو إم سيرترا زت حزنا قردما يبلو نزيد بدرونات جيرو هزبي قتلالو سلازي واشنطن كنت يبلالو nothing ولا حنت يبلون يمزلو Stop the double standard. If the US policy is to promote peace, here is what it should do. زي كلتا عينتا كايدا نتحساس بانجريفنا بحق أمريكا سلام رجعتنا بزوبانات دلتلا كنت جبر زجبازي كنت رحدة مسيرترا إنجاج كنت جبر الله صندوق كنت جبر الله مسيرترا كنت زرارة كنت كلا الله إيرترا إتا أنكو رجعت حجر أبقرنا أفريقيا منجستن حزبن حجر أبن حد حدو كينا زي بلو بسلام زين برزلو إيرترا تراي قالوا كله أب كينا تحت حدي ودي غزلو كمدما زي فتحاون بحد وجن بدليتنا أمريكا ترى يريدوا زول لجدا كالتفهم كاليو نتسوع مهنياتو نسبة إيرترا هذا الساقم برنا إيرترا زاد داخم كم زي كونه فضل لهم كمو نشح كيلومترات أفضل بحر زلوا إيرترا مهابا قد أسي وسانم بوتان بس إيرترا بحد أنت سريهم نتسأل تانا هيك بحري مسمرنا نقدر أب مسلاتون أبي قد كل واخل إيرترا كم ما partner with Eritrea to stabilize Sudan, Somalia, Ethiopia and Yemen بس إيرترا شركة جيركا بحد وقينكا نتكون تاتا بسودان زلو أب سوماليا زلو أب إثيوبيا زلو أب يمن زلو نمع الرايون إيرترا عبي قد يكتقبر تخليع Eritrea is independent, principled and here to stay despite pressure, blockade, misinformation لذي إيرترا بزي قدس لولاو النتا زعقبت حيال بعلمت كالهاجريا بزي قدس انت عينت سقطي ولا شوية جيجا حبريتا تقبر تخل لأنه كل دما كل زابل إيرترا زقبر زلو من أوراتات إيرتراويان حبرتنا توم أتصبغوا كم زحية اللي قبروا له truth matters facts matter Eritrea matters لذي حكي أقدر سنتالو نحكي نجارب لنا جبتي هذا اللي إيرترا دما صغير كاتزين الهجر كتكون هيك بعني بمبال صحيفة اللغة بيكس بوست قبروا نزل بوست قبر كل لغة تسمع عن زنا برس المعد ما قلت لكم أنا زرعين نعي مالتيو إيرترا حدا معاتي very successful هجر كتكونها كوين يسمع عنها نعطي بحقكم إيرتراويان 4 مليون 5 مليوننا trust me بزح سدة تنياتات كما تأزخ الهجر كم زين نبع الإمارات ريوزن لهم كم عينة هجر كتكون تخل كوين يسمع عني الزجن بوليس ترايزر لنا بوليسنا إيرترا كاب ساحل مزيون كسات 9 شوعات زتخطلوا أبحث يرجعنا هجر كما يجير كده يباخيلو
كما عينت رقعات زلوه لعلو كل دما مز محبرسب عالم زلو صقامن حغوز غوصن سغيرنا ندحر خيدنا ኤርትራ ጽቡቅ ዕድል ከጋጥማ ዝኽእል እዞም ሎሚ ዘባጭውልካ ዘሎ ብየማንካ ፀጋምካ ጽባሕ ንጎ ናብ ኤርትራ ስደተኛታት ከምቲ ትማሊ ቀደም ናብ ኤርትራ ስደዱ ዝነበሩ ናብ ኤርትራ ክስደዱ ምዃኖም ብፍጹም ክትጠራጠር የብልካ ምክንያቱ ኤርትራ ኣብ ደገ ዘሎ ሓይልናታ ኣብ ውሽጢ ዘሎ ኣማዕቢላቱ ዘላ ፀጋታት ዲስፕሊን ስርዓት ሕጋውነት ሃገራውነት ኩሉ እዚ ነታ ሃገር ዝበለፀት ሃገር ኮይና ንኽትቅፅል ልዑል ኣገዳስነት ኣለዎ ቀንዲ ግን ኣብ ወሳኒ ነጥቢ ኣብ ወሳኒ መድረክ ስለ ዘለና ሓድነት ናይ ህዝቢ ኤርትራ ልዕሊ ማንም ተገድስ እዩ ሕጂ ናብ ኢንተርናሽናል ሚድያ ቁሩብ ትለይ ሓበሬታ ይበኩም ናብ ናይ ዞባና ክምለስ እየ ብዙሕ ትሕዝቶ ስለ ዘለኒ እስኪ ኣብዛ ናይ ኢማራት ንሽተይ ክምለስ ጠቕላላ ናይ ኢማራት ዘይኮነ ኣብቲ ሃገራት ማእከላይ ምብራቅ ዝገበሮ ዶናልድ ትራምፕ ሳመር ክንወስድ Trump is wrapping up his 4-day tour of the Middle East, spending his final day in the United Arab Emirates. Trump arrived in Abu Dhabi on Thursday, where he announced $200 billion worth of investment deals. He's due to take part in roundtable discussions before touring the Abrahamic family house. It's a multi-faith compromise what Trump has achieved in terms of these big mega deals on trade, defense, tech, and what they mean for Trump. Well, he's been successful in this, and this is what Donald Trump needed because he's had a lot of negative headlines in recent weeks, particularly because of the tariffs. So these deals have proved what he has boasted about for so long. This is the guy who's the art. كم نريد لنا إمارة أبزي ماكلاي مبرع جيش وزن برا دونالد ترامب بزح ديلس كم زجبرن نتي أب أمريكا تعرف يلو زبقصو نسأل نتي ناتو أكاوما حدا قاعد يقول لزنا برا نا أمريكا نايكو طبعا نايقسقاسن ناي معبالن نبتبوق قصو كوزدا زغل مخانو ز انفت لي سلز قبرا لزنا إمارات زنا حقرات عربي انفستمنت مخصب زلو قعزو غيري زر زلو بعالم درجة أبعد هاجاتات دما نايكمو قبر ملسينا نرزق لنا سلازي دونالد ترامب نزي عواتات زي توقنا تشوفوا ويو ناب أمريكا ناب تبوتو كملس كل جزء أنا بزق انتهي زبكم بدحر مقارجة دونالد ترامب تاي قبرالو من كتت عليه دلي بدحر مقارجة خلوكم كلنا دونالد ترامب دما نسون تاي قبرالو دقو خن تاي قبرلو دقو نت بيزنس ناتو سميم زي ما حضروه دقو زقبروه زلو سمعوا بزي I hear it from sovereign wealth funds. I hear it from the wealthiest families. I hear it from the biggest companies. I mean, the adoption of it is incredible. I told the story, I was at MENA in Abu Dhabi, and I told the story right before I got there. A good buddy of mine runs one of the biggest banks in America. You can probably guess which one it is. They run a very, very large office for that bank in the wealthiest suburb of New York, right, in Greenwich, Connecticut. And he always said, a year ago, he was saying, hey, Bitcoin's funny money. Crypto's حنتك نقرأكم تايز بالزلوزي ودوني دونالد ترامب ونتي نايدا دونالد ترامب امباير ويكا بيزنس رانز قبر زليو بزعبا كريبتو بدحر مقارجة بزح يقصو خمزة لويز زارب زلو عبيت بانكتات سوفرين ويلث فاندس مالتنا إمارات ديو ناي سعودية ديو ناي قطر ديو ناي كالوت هقرات بدحر مقارجة بحبو يقصو خمزة لويز نقر زلو and guess what إزي مالت أبتي عودنا investment في اللي أبتنا كريبتو extremely bullish يوم زبلوه bullish مالت نتي عراقا ناب أونتا بزقلت أفه كده فزخل حبريتين عن بلوزي عبيت بانكتات كجوزو جميرو مالو pension funds كجوزو جميرو مالو فتزاقر رماننا حيقن الزون السوز بلوزو اللي ود دونالد ترامب مبالي يكونن سبس كيف زغد قراميهم የዛሬ 2-3 ዓመት ክሪፕቶ ከረንሲ ላይ $2,000-3,000 ኢንቨስት ያደረጉ ሰዎች በጥቂት ዓመታት ውስጥ በመቶ ሺዎች ገብቶላቸዋል ያና 2-3 ብር ቢያቆዩት ኖሮ ወይ ባንክ ቢያስቀምጡት ቢበዛ 5,000 10,000 ቢሆን ነው ቢበዛ ግን እነሱ ገንዘባቸውን ለጥሩ ሐሳብ ለጥሩ ገበያ ሸጡ በዚያ ምክንያት በብዙ እጥፍ መልቲፕላይድ የሆነ ሀብት አላቸው ዛሬ ገንዘብ ያላቸው ሰዎች ገበያ ሳይሄዱ ፊዚካሊ ሳይገናኙ በፒኬአይ በዲጂታል كم تري ولا لهم دون أبي أحمد إيدو زي تولو ملحسو زي تخوض بوتاي اللنجن عبزياس حنتي صبقت نطبق زارب سمعي اللغو قريصهم أب سوشيال ميديا كزروا غلوية سمعيهم قد بستوى السنة عامتات بتغكر كنزارب عبكو تشحن 10 بيتكوينز جزء بشحي دبل دلو شعو 10 سنتيم وي 1 سنتيم ينيرو ناي شع دولار تغزي خالو مليونير يخا ناي مليونير خا مغنياتو ب 10 سنتيم زجزا خايو لو 204 شح انت لا خوينا ب 10 سنتيم زجزا خايو مالتي مليونير بليونير تديكين كمالتي الرئيس حليفنا انا سابي اوروبا نيره كسب حجي زغرمني كما يغيرو ترسي تعصين يرشعو المهم دمغينا تبقسنا لنا اتوم حجي زاتهم مع ما زاتهم تراي كنا من تاع عبيد غيركم لهم انتهينا مالتيو على ابي احمد كما ترديوا مال زو غدايزي
እዚ ኩነታት እዚ ንዓለምና ዓብ ለውጢ ክገብር ዝኽእል እዩ I'm telling youቶም ትገብሩ ዘለኹም ንኽትቅፅሉ እየ ዝነግረኩም ዘለኹ how things are changing fast ነገራት ክሳዕ ክንደይ ቀልጢፎም ይቀያየሩ ከም ዘለዉ እቲ ማርኬት ክሳዕ ክንደይ ይቀያየር ከም ዘለዎን እቶም ምሳይ ተማሂርኩም ዝኸትኩም ቀፅሉ ንዓኹም እየ ዛ ፊድባክ ዝባ ዘለኹ እቶም ዘይገበርኩም ድማ ፕሮግራም ኣለኒ ብውተው ኣነስ ባዕለይ ክገብሮ ክእል እየ ትብሉ ድማ ኣምላኽ ይሓግዝኩም ክብለኩም ይደሊ ፕሮግራም ናተይ ግን ብገንዘብ ዝሽየጥ እዩ ስለዚ እቶም ተኣቱ እንተደይ ኮይኑ ድማ ባዕልኩም ክትቅፅሉ ትኽእሉ እዚ ዕድል እዚ ግን ክሓልፈኩም የብሉን ፕሊዝ ቴክ ኣድቫንቴጅ ኦፍ ኢት ጽባሕ ንጎ ጣዕሳን ሕማቕን ክስማዓኩም ኣይደልን ሕጂ ናብቲ ዘሎ ኩነታት ክሰግር ክፍትን እየ because there are so many things happening right now ነናይ ተንኪፈ ነናይ ከም ዝገድፍ ከማን ኣይተረዳእና ኣሎ እስከ ኣብታ ናይ ባሕሪ ዝጅምር ዘበልናያ በኣኽን ከይድ መጀመርያ አቆጣጠር በ1982 በጀማይካ በተፈረመው የዓለም የባህር ህግ ስምምነት መሰረት የባህር በር የሌላቸው ሀገራት ወደብ የመጠቀም እንዲሁም በባህር ውስጥ የሚገኙ ሀብቶችን የመጠቀም መብት አላቸው። ከዚህ አንፃር የኢትዮጵያ የባህር በር ጥያቄ ተገቢና ዓለም አቀፍ መርህን የተከተለ መሆኑን ይታወቃልና ለጥያቄው መልስ የምናገኘው እንዴት ነው? እንደሚታወቀው የጂኦፖለቲካል ትንተናችን የኢትዮጵያ የማሪታይም የባህር ኤሪያ ኦፍ ሪስፖንሲቢሊቲ ፍላጎት እና የኤግዚስተንስ ዋጋ አብሮ ቀጥታ የተያዘ ስለሆነ እንታዩ እዚ ዘረባ ብተደጋጋሚ ያዝደግመልኩም ዘለኹ ኣቢ ነዚ ኣጀንዳ ናይ ባሕሪ ከም ሓደ ዓቢ ኣገዳስን ወሳንን ኣጀንዳ ገይሩ ሒዝዎ ከም ዘሎን ለይቲ መዓልትን ነታ ኣርእስትያ ድከታ ከፅግበላ እዩ ዝፍትን ዘሎ ኣብ ኩሉ ንሪኦ ዘለና ኩነታት ድማ ኣብ መወዳእታ እዛ ኣጀንዳ እዚኣ ናይ ካልኦት ኣጀንዳ ምዃና በዘይከኣል ዓለም ድማ ሸንኮለል ዘይብሉ ናይ ኢማራት ኣጀንዳ ምዃኑ ኢና ንፈልጥ ዘለና ኣብቲ ፓብሊክ ኦፒንዮን ነቲ ህዝቢ ኢትዮጵያ ህውተታ ናይቲ ባሕሪ ኣብ ርእሱ ኣብቲ ኣእምሩ ክስቆር ከም ዘለዎ እዮም ዝገብርዎ ዘለዉ ምስ ግዜ ድማ ዝኾነ ሓይሊ ተተረኺቡ ዝኾነ እንተተረኺቡ ዝኾነ ክትገብር ትኽእል ኢኻ ኩላ እዚ ኣብ ደገ ባሕሪ ኢሎም ዝግዕርዋ ዘለዉ ድማ ናብ ኤርትራ ዘተኮረት እያ ምስ ኬንያ ብሰጥቶ መቀበል ገለ ኣይኮነን ዲል ዝገብር ዘሎ ከምታ ኣብ ጅቡቲ ዝኸፍላ ዘሎ ከፊሉ ንክገብር ፅርግያ ትሰርሕ ዘሎ ምስ ኬንያ ምስ ፖርት ሱዳን ምስ ሱዳን ከምኡ ዘረባ የብሉን ምስ ጅቡቲ እውን ከምኣ ዘረባ የብሉን ሓንቲ ግን ኣላ ኣብዚ ምናልባት ከተስሕቆኩም ትኽእል እያ ግን ደስሕካ ኣይኮነን there's nothing funny about this ግን ኣብዚ ዋን ክንሰምዖ ዘለና ስለ ዝኾነ እየ ዝነግረኩም ዘለኹ ኣተሃይዘ ክሪዮ ስለ ዘለኹ ቀንድ ጥግ በቀይ ባህር ላይ አንድ ማንም የማይኖርበት ለኢትዮጵያ የባህር ኃይል ፍላጎት ግን ተስማሚ የሆነ ወደብ አለ። በኤርትራና ጅቡቲ መካከል ያለው ይህ ወደብ ማንም ሀገር የኔ ነው ያላለው ወደብ ሲሆን ኤርትራ በፈረንጆቹ የዘመን ቀመር በ1993 ከኢትዮጵያ ነፃ ወጣው ብላ ሀገርነቷን ስታውጅና ኢትዮጵያም ወደብ አልባ ስትሆን ኢትዮጵያ ወደፊት ልትጠቀምባቸው ትችላለች ተብለው ከታሰቡ ወደቦች መካከል አንዱ ይህ ወደብ ነበር። ባለቤት አልባው ወደብ ታዲያ ካለው ስትራቴጂክ አቀማመጥ አንፃር የባህር ኃይሏን ለማጠናከር እየሰራች ለምትገኘው ኢትዮጵያ መልካም ማረፊያ ይሆናታል። ለመሆኑ ኢትዮጵያ እዚኦም ሰባት እዚኣቶም ኣይሓፍሩን እዮም ፅላል ኣለዎም ሽግር ኣለዎም ናይ ኣእምሮ ክንብል ከለና ካብ ዜሮ ተበጊስና ኣይኮናን ኣብ መንጎ ኤርትራን ጅቡትን ሓደ ቦታ ኣሎ ወደብ ኣብ መንጎ ኤርትራን ጅቡትን ሲ ዋና ዘይብሉ እንታይ በዓት ይወዲ ኣብ መንጎ ጅቡትን ኤርትራን ንዘሎ ሲ ዋና የብሉን ኢሎም እዮም ዝዛረቡ ዘለዉ ናይ ሓዲኦም እምበር ናይ መን ክኸውን እዚ ግን ፅላሌ ህውተታ ናብ ምንታይ ክወዘካ ከም ዝኽእል በዚኻ ትፈልጥ ኣብ መንጎ ኤርትራን ጅቡትን ዘሎ ናይ ክልቲኦም እዩ ናይ ሓዲኦም እዩ ኣብ መንጎ ክልቲኦም ሰባት ኣብ ግራት ናይ ክልቲኦም ሰባት ሓደ ካብ ሰማይ መፅኡ ናተይ ክብለካ ይክእልኒ ወይ ናይ ኤርትራ እዩ ወይ ናይ ጅቡቲ እቲ ጉዳይ ስለዚ ኢትዮጵያ ዘሊላ ትበፅሓሉ ምክንያት የብላን ንሳቶም ግን ኣብዚ ጉዳይ ናይ ባሕሪ ዘይኣትውዎ ዘይህውትትዎ ዘይዛረብዎ ነገር የለን ክንብል ከለና ንምግናን ኢልና ኣይኮናን ቀፃሊ ዝገብርዎ ዘለዉ ንክትገልፆ ብዛዕባኡ ንክትዛረቦን ደሰክፍ እንድዩ ግን ስቕ ኢልካ ዝሕለፍ ድማ ኣይኮነን እዚ ብሃገር ደረጃ ከም ስትራቴጂ ተታሒዙ ነቲ ንኡስ ወለዶ ብሬን ዎሽ ንምግባር ሕፅበተ ኣእምሮ ንምግባር ባሕሪ ከም ዝግብኦ ብዘይ ባሕሪ ክነብር ከም ዘይክእል ንባሕሪ ድማ ኩሉ ዋጋ ንክገብር ድልውነት ክህልዎ ከም ዘለዎ ጌርካ ንምእማን ዝግበር ዘሎ እዩ ብግምጣሉ ንሕና ንኤርትራውያን መጀመርያ ኩንነት ከም ዘየለን ሕጋውነት ከም ዘይብሉን ዝገብርዎ ዘለዉ ድማ ሓደገኛ ምዃኑ ንህዝብና ንክነእምን ንኸነነቃቅሕ ንኸነዳሉ ድማ ናትና ስራሕ ይኸውን ምክንያቱ ቀፀላይኻ ተመርኪዝካ ክትከይድ ኣይትኽእልኒ ኢኻ ሓደ ንቐፅል እዚ ህውተታ ብኡ ክቕፅል ኣይክእልኒ እቲ ካልእ ኣብ ልዕልና ብኩሉ መንገዲ እቲ
ሽግር ተፈኒና ዘሎ ስለዚህ let's continue እዚህ ልክ የመጣው የተናደደው ህወሓትና ሻቢያ ስለተገናኙ ነው ጌታቸው የተናደደው ህወሓትና ሻቢያ ለትግራይ ወደብ ሊሰጡ ስለሆነ ነው ሰው ትግራይ ወደብ ልጡ ስለሆነ ነው ሰው ትግራይ ወደብ አገልግሎት ልታገኝ ስለሆነ ነው ጌታቸውን ያበሳጨው ይሄ ነው ሲሉ ተሰማቸዋላችሁ እኔ ሰዎች ከቅርብ ናቸው ለነዚህ ለነደብረጽዮን ቡድን ስለዚህ ከነደብረጽዮን ቡድን ያገኙት ይሄን መረጃ የተባለ ያለው እኮ ይሄንን ነው አንዱ እነዚህ ሰዎች ያደረጉ ያሉት ግንኙነት ይሄ ነው የሚመስለው የተባለ ነው ያለው በሐፈሻ እዚዮም ናይ አቢ ካድረታት ነቲ ምሴር ትራክ ግበር ዝኽል ጽምዶ ወይውን ዝምድና በመሰረቱ ከም ሓደ ዓቢ ሓጢያት ጌርካ በመቅረብ ነዑ ዝገብር ዘሎ ቦገን ኢትዮጵያ እቲ ህወሓት ዝበሃል ሰይጣናዊ ውድብ ከም ዝኾነ ጌርካ ቀሪጽካ መጀመርያ ትግራይ ዝበሃል ምዕራብ ትግራይ ዝበሃል ተቆሪጽሉ ሕጂ ድማ ደቡብ ትግራይ ዝበሃል ዘሎ ተቆሪጽ ከም ዘለ በመግባር እቲ ተጋሩ ዝበሃል ኣብ ዝገደደ ዓዘቕቲ ከም ዝነብሩ ወይውን ከም ዝኣትው ንምግባር ዝግበር ዘሎ እዩ እዚ ግን ብስትራቴጂ ደረጃ ዝስራሓሉ ዘሎ ከም ምዃኑ ፕሩፍ ክገብረልኩም እየ ከም መዘኻኸሪ ነዚ ምርኣይ የድሊ حرنت تግራይ ህወሓት ካብ ፖለቲካ ፓርቲነት ከም ተሰረዘ ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ ኣፍሊጦም ህወሓት ካብ ፖለቲካ ፓርቲነት ምስራዙ ኣመልኪቱ ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ ዝሃቦ መግለፂ ሎ ጌታቸው አለሙ ከም ዝሰቀር ኮይኑ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ካብ ፖለቲካ በመግለፂኦም ይኹን እምበር ሕጂ እቲ ምርጫ ቦርድ ዝበሃል ናይ ኢትዮጵያ ንህወሓት ሰሪዝዎ ክበሃል ከሎ ዝተፈላለየ ምክንያት ገይሩ ህወሓት ድማ መልሲ ሂብዎ ኣሎ መጀመርያ ነቲ ሕብረት ኣፍሪቃ ዝበሃል ዘሎ كم من البات نمذكرتا زي من رأيا حويسنا هنريها سلزغنا. Excellencies, as guarantor of the peace accord of Pretoria, the African Union give its blessing. Peace is very important for each country, especially for Ethiopia, because Ethiopia is an anchor country in the Horn of Africa. Let's say that the African Union will continue to support your efforts, and let's say that the people of Ethiopia will take advantage of peace. Our blessings with you. ረፃ ኢትዮጵያ ዘውጾ መግለጽ ብርክት ዝበሉ ግብረ መልሳት ይወሃብለው እቲ ኣብ ሓወልቲ ሰማዕታት ዝመደብሩ ህወሓት ዝድግፉን ዝመርሑን ኣብ ዘካፍልዎ ዘለው ጽሑፋት ንብዙሓት ተገሪሙሎም እቶም ብቦርድ መረፃ ዝተዋሃበ ውሳኔ ክንዲ ፍረጣፍ ትርጉምን ጽልዋ ከምዘ Your Excellencies, as እዚ እቲ ሓድሽ ቸርማን ቦምበር ናይ ሕብረት ኣፍሪቃ እዩ ሓደ ካብቶም ጋራንቶር ወይ እውን ኣተግበርቲ ወይ እውን ኣውሓስቲ ናይቲ ውዕል ፕሪቶሪያ እዩ ነይሩ ስለዚ እቲ ጉዳይ እቲ ክውዳእ ከም ዘለዎ ኢትዮጵያ ልዕሊ ማንም ሰላም ከም ዘድልያ ክዛረብ ከሎ ናይ ኢትዮጵያ ጉዳይ ግን ከቢድ ምዃኑ ኣብዚ ስምዕዎ ኢትዮጵያውያን ባዕሎም ክዛረቦ ከለዉ እዚ ሕጂ ንዛረቦ has nothing to do with Eritrea. سيرترا زوغون إذا تحزنت بيبلون كن بعلم زاربوا زلوا تساقمهم سمعوها كابزة تبقيس كي خانة كنتات كتم بوزل كادما And I'm losing meaning in that. What is comprehensive peace agreement? In the Ethiopian context today, where you see the state feeling much and much emboldened for consolidating power at the center, and a state that a government that doesn't really care about the loss of control in the periphery, just 30 kilometers maybe outside of the capital. And you see بزعق زي أبي إثيوبيا كزرب كله comprehensive ويكا نقوله زما أخله ناي سلام مسرح كجبر كم زلوا كزرب نسمعنا كم سبات كنا أبي إثيوبيا نزح حجز الله إثيوبيا خوينا خنزارب كلنا جن انتهي مالتي نقوله زما أخله سلام comprehensive نقوله زحقه في سلام زبهال زلوا هذا منقسي زخواني يقولنا منقسي كرسي قديفو كم دما تقلالا سلطان عبيدو كم زفتن بقمت قالوا جن نتحجر ناي زي مكوت صار دما سكفتا زي بلو 30 كيلومتر كابيتال ووتيو نسو زي قاصرو نسو كزو زي كل سرعتات كم زلو نافله تخلو ولا حنت زي قداس منقستي ابار اديس ابا كوريدور لمعات صرغيا سرح لقنا بله كد زفتن منقستي تهاجر بكل من قدي زخوني حيلاتو دليت قبر لازغل قبر مالس كب زي كل منقستي ابا اديس ابا خوينو كن عبيت فقراتات زقبر منقستو زلوا ازوم كلهم تريوم زلهم بصقام ناي اورومو شنيلو فانو زبحالالو حجر ما فانو يونايتد كوينلو ناي سوماليا لو ناي هوحات لو
ናይ ጋምቤላ ኣሎ ብኻል ብዙሓት ሓይልታት ኣለዉ ኩሎም እዚኣቶም ነናቶም ፖለቲካዊ ኣጀንዳ ዘለዎም ብረት ኣልዒሎም ዝቃለሱ ዘለዉ ኣሚን እንታይ ማለት እዩ እቲ ናይ ሰላም ኣጀንዳ ስምዑ ዋላ ሓንቲ ሕቶ ናታ ክኸብድ ማለት እዩ insurgent groups asserting themselves and more. What is the appetite of what does comprehensive peace agreement look like? Because both seem to have found their own comfort zone in sustaining the current status quo. Where do we begin when we talk about comprehensive peace agreement? The starting point should be by appreciating how almost everything has changed in the country. The state has changed. The nature of the way state power is conducted has changed. The way insurgency is conducted is changed from what we knew. ስለዚህ ብዛዕባ ኩሉ ኩነታት ናይ ኢትዮጵያ ክንዛረብ ከለና ነገራት ክሳዕ ክንደይ ከም ዝተቀየሩ ኢትዮጵያ ዘላቶ ኩሉ ኩነታት ናይ ኢትዮጵያ ጠቅላላ ዝተቀየረ ምዃኑ ንዑ ካብ ምእማን ክበገስ ይኽእል እቲ መንግስቲ ዘለዎ ዓቕሚ ኮንትሮል ጽልዋ ከምኡ ድማ እቶም ዕጡቃት ጉጅለ assertive ማለት ሓይሊ ከምዚ ጽግዕግዕ ዝብሉ ዘይኮነስ ሓያል ጭዋዳ ዘለዎም ቦታ ናቶም ድማ ማንም ሓይሊ መፅዩ ከኣልዮም ዘይክል ዓይነት ጽልዋይን ፈጢሮም ዘለዉ by the way ጀዋር መሐመድ ሓደ ካብቲ ልክዕ ከምታ ንቀይሮ በድቢዱ ኣብ 17 ንህወሓት ካብ ፖለቲካዊ ስልጣን ከም ዝዕለዉ ገይሩ ንመቐለ ክሳብ ዝወፁ እቲ ናይ ኦሮሞ ሓይሊ ድማ በዓላቢ ናብ ስልጣን ከም ዝመፁ ዝገበረ ኤግዛክት ሕጂ ድማ ከምኡ ዓይነት ጽልዋ ይፈጥር ከም ዘሎ ዘርኢ ምልክታት ኣለዉ እቲ ሕቶ ጀዋር መሐመድ ብዝገበሮ ጥራይ ኣይኮነን ኣብዚ እዋን እዚ ብዙሕ ምክንያታት ኣለዎ ነቲ ንሱ ዝደልዮ ዘሎ ወይ እውን ነቲ ብዙሓት ኢትዮጵያውያን ዝፅበይዎ ዘለዉ ከቀላጥፉ ዝኽእሉ ክደፍኡ ዝኽእሉ ምክንያቱ ኣብ ግዜ ህወሓት ክወድቕ ከሎ ዕጡቃት ጉጅለ ነይሮም ዶ እወ መዓት ነይሮም ግን ኣብ ኤርትራ እዮም ነይሮም ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኣይኮኑ ዝቃለሱ ነይሮም እንተነይሮም ኮይኖም ማለት እዩ ደምሂድ ዝበሃል ነይሩ ኦኔግ ዝበሃል ነይሩ ካልኦት ነይሮም ናይ ግንቦት ሸውዓተ ድዮም ገለ ዝበሃል ነይሮም ኩሎም እዚኦም ግን ኣብ ዶብ ናይ ኢትዮጵያ ወይ እውን ኣብ ኤርትራ እዮም ነይሮም እንተኮይኖም ሎም ኣበዮም ዘለዉ ገሊኦም 30 ኪሎ ሜትር ካብ ኣዲስ አበባ ርሒቆም ገሊኦም 100 ኪሎ ሜትር ገሊኦም ከከም ቦቱ ኣብ ቦቶኦም ድማ ከክን ንምንታይ ዝኸውን ጽልዋ ሒዞም ኣለዉ I mean this is amazing look at this እዚ ህልው ኩነታት ናይ ኢትዮጵያ ነዚ ዝገልጽ ብዝኸትካዮ ፋኖ ከምዚ ኢሉ ብረት ናቱ ዓቲቑ ኣብ ፈቐዱ ቦታታት መዓት ሰራዊት ናቱ ጠጠው ኢሎም ነቲ ኩነታት ክዛረቡሉን ክምድሩሉን ናቶም ኩነታት ድማ ቀጻሊ ከርእዩ ኢና ንርኢ ዘለና እቲ ፋኖ ዝበሃል እዚ ሸነከሙ መዓት ወተሃደርን መዓት ብረት ዝሓዘ ናይ ህወሓት I mean I can give you one thing ነይራት ናይ ህወሓት ድማ እቲ ኩነታት ኣመና ተቐያያሪ ከም ዘለውን እስቂልካ ንስለ ዘረባ ዝዝረብ ቃል ዓለም ዘረባ ዘይኮነ እቲ ኩነታት ኣብ ኢትዮጵያ ዘሎ completely ንዑ ዝገልጽ ከማን ኩነታት ከም ዘየለ ምግንዛብ ከድሊ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ነፍሱ ዝኻለ ካልእ ፊልም እዩ እዚ ትሪእዎ ዘለኹም ድማ ሃይለ ደደቢት ሕልሚ ጸላእቲ ሕልሚ ጥራዩ ሕልሚ ጸላእቲ ሕልሚ ጥራዩ ዝተጠናኸረን ዝሕርንን እምበር ዝፈረሰ ሰራዊት የብልናን ኣርሚ ሰብዓ ማለት እዚያያ ኢሉ ዘውረዶ ቪድዮ ኢና ንርኢ ዘለና እዚ ከዓ ናይ ህወሓት ሰራዊት ኢና ንሪኦ ዘለና እቲ ወታደራዊ ኣቃውማ ኣብ ኢትዮጵያ ዘሎ ቀሊል ኣቃውማ ኣይኮነን ናይ ብሓቂ ከምዚ ኣናኢስካ ኣተሓሒትካ ክትሪኦ ትኽእል ኣቃውማ ኣይኮነን ምናልባት እንታይ እሞ ብረት ዝሓዙ ዕጡቃት ጉጅለ እንተረኣኻ እንታይ ኣለዎ ክትብል ትኽእል ኢኻ ረእይዎ እቲ ፋኖ ዝገብሮ ዘሎ ነቲ ንኣብዪ ኣሕመድ ንኣብነት እዚ ትሪእዎ ዘለኹም ናይ ፈደራል ናይ ኣብዪ ኣሕመድ ናይቲ ምሩኽ ናይ ቀደም ምሩኽ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ዘሰልጠኖም ሰራዊት ኣብ ዝኸድዎ ከምዚ ኢሎም ክማረኹ ኢና ንርኢ ዘለና ብረቶም ይማረኽ ሰራዊቱ ይማረኹ ሓለፍቲ ይማረኹ እንታይ ዘርእየካ እዚ ኢትዮጵያ ዝበሃል ንክትምለሰሉ ከቢድ እንተኮይኑ ማለት ክትምለስ ትኽእል እንተኮይና እውን ማለት እዩ እምበር ኣዝዩ ከቢድ ዝኾነ መድረኽ ንቅድሚት ገፃ ትሕንበብ ከም ዘላ ኢና ንርኢ ዘለና ስለዚ ከመይ ኤርትራ ክንሪኦ ዘለና ሓደ እዚ ኣብ ከባቢና ዘሎ ኩነታት ምዕዛብ የድሊ ኢትዮጵያ ዝበሃል ግን ከድሕንዋ ዝፅዕሩ ብዙሓት ሓይልታት ስለ ዘለዉ ኣቃሊልካ ናቶም ጉዳይ እዚ ንዓና ዝምልከት ኣይኮነን ናበልካ ሸለሊልካ ክትሓልፎ ትኽእል ጉዳይ ከም ዘይኮነ ምግንዛብ የድሊ እዚ ዝፈጥሮ ዘሎ ኩነታት ተደምሮ እቲ ካልእ ክፋል ናይ ቁጠባዊ ቀውሲ ድማ ክንሪኦ ኢና መጀመርያ ግን እንታይ ከርእየኩም ደልየ ኣለኹ
እዚ ኩነታት እዚ እንታይ ዓይነት አላያንስስ ወይ እውን ሽርክነት ክፈጥር ከም ዝኽእል ክንርኢ ኣለና ኣብዝስከ ሓንቲ ሓደ ምሁር ኢትዮጵያዊ ዝገበራ ኩነታት ንስማዕ ያልከው is a very interesting thing ባለፈው ጊዜ በጦርነት የኢትዮጵያ ወታደርና ከቲፒኤልኤፍ ጋር በነበረው ጦርነት ጊዜ በግልጽ የኔ ፖዚሽን ምንድን ነበረ የኢትዮጵያ መንግስት ሙሉ መብት አለው ከትግራይ ጋር ከኤርትራ ጋር ለመተባበር ችግሩ ምንድነው መካድ አልነበረበትም መጀመሪያ ላይ መካድ አልነበረበትም በግልጽ ወጥቶ ያ እንደዚህ አይነት ምንድነው የዲፌንስ ኮኦርዲኔሽን ፓርትነርሺፕ ፈጥረናል ሁሉም ሀገር የሚፈጥረው ነው ብሎ ማለት ነበረባቸው የሚል ነበር እምነቴ አሁንም የአማራው ኃይል ከኤርትራ ጋር መስራት ቢችል እሰየው ነው መቀበለው ምክንያቱም አማራው እንታዩ ዝብል ዘሎ ዚኪላ መንግስት ኢትዮጵያ ኣብ 2020 ህወሓት ብዘበገሶ ኩናት መንግስት ኢትዮጵያ ምስ መንግስት ኤርትራ ዝገበረ ስጉምቲ መንግስት ኤርትራ መንግስት ኢትዮጵያ ከማን መንግስት ናይ ካል ዓለም ንሉላውነቱ ንሃገራዊ ድሕነቱ ስቃት ተፈጢርዎ ካብ ዝኾነ ይኹን ሃገር ሓገዝ ክሓትት መሰል ከም ዘለዎ ከም ቅቡል ገይረ ዝርዮ ነይረ ኣብዚ ዋን እዚ ድማ እቲ ፋኖ ዝበሃል ዘሎ ምስ ኤርትራ ቀሪቡ ንክሰርሕ ኣገዳስነት ከም ዘለዎ እዮም ዝዛረቡ ዘለው ኤርትራ ነዚ ዘረባታት እንታይ መልስ ክትበልያ ብኸመይ ክትጥመታ ንኤርትራ ይዝምልከት ኣብናቶም ቦታ ይናቱን ኢና ግን እቲ በኻል ወገን ዝመጽ ዘሎ ሕቶታት ተስማዑ ላይ የህልውና ጥያቄ ነው ያለው ባሁኑ ጊዜ ሊያጠፋው የሚችል ኃይል እያለ የኦሮሞ ያም በሆኑ ስልጣን ላይ ያለው የኦሮሞ መንግስት አብይ የሚመራው ከቲፒኤልኤፍ ጋር ሆኖ ማነው ከኤርትራ መንግስት ጋር ሆኖ ሌሎችን ካዳከመ በኋላ አሁን እንደገና ሌሎችን ሰብስቦ ኤርትራን ለመምታት እየተዘጋጀ እንዳለ ሁሉ ዛሬ አማራ ከአብይ ጋር ሆኖ ኤርትራን ቢወጋ ኤርትራን ጉዳይ ከጨረሰ በኋላ አብይ መጀመሪያ ተመልሶ የሚዘምተው አማራውን ላይ ነው ይሄንን አሳይቶናል እዚያ ድማ ታዘረባ ኩሎም ኢትዮጵያውያን ዝጥቀሙላ ዘለው ስነ መጎት ነዚያ ድማ ነቲ ኤርትራውን ከኡምኖ ዝደላነውን ትጽምዶ ዝበሃል በመንገድ ካልኦት ረብሓውን ከመይ ከም ዝትርጎም ንምርዳ አብይ አሕመድ ንተጋሩ ነቲ ህወሓት ግን ህወሓት ባዕሉ ንዘበገሶ አንዳራ ካይዳ ንዑ ንምምካት ኣብ እግሪ ኤርትራ ወዲቁ በጃኹም ስተሩናት ሕኑኒ ብምባል በኺጥራ ዘይኮነስ ንኣምሓራ ፋኖ ባዕሉ እዩ ዝለዓለ ዕጥቂ ከም ዝልዎ ንኤርትራ ድማ በጃኹም ንኣምሓራውን ሓግዝዎም ዕጡቃት ኮይኖም ክሕግዙን መንታ ነዚ ናይ ትግራይ ሓይሊ ንምውዳቕ ኢሉ ነቲ ፋኖ ድማ ዝለዓለ ጅግንነት ዝፍፅም ዘሎ ናይ ኣምሓራ መንፈስን ሓይሊ ምዃኑ ዘመጉሶን ዘጣቅዓሉን ዝነበረ እዩ ውዕል ፕሪቶሪያ ምስ ፈረመ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ንኤርትራ ምኽዳዕ ጥራይ ዘይኮነ ንኣምሓራ ድማ ከጥፍየ ኢሉ ዝፈተነን ተበጊሱ ድማ ኣብ ውሽጢ 2 ሰሙን ናይ ኣምሓራ ጉዳይ ፅንፅዋይ ክገብረ እየ ንናይ ኣምሓራ ቃልሲ ብረት ኣውዲቖም ከም ዝወጥቁ ክገብሮም እየ ኣብ ኦሮምያ ግን ንኦሮሞ ወታደራት ብኣሽሓት ብሚልዮናት ከሰልጥን እየ ብምባል እቲ ገይም ንኣምሓራ ንምድቓቕ ድሕሪ ናይ ተጋሩ ናይ ኣምሓራ ነዚ ኩሉ ምስ ገበርካ ናይ ኣምሓራ ምስ ወዳእካ ድማ ነቲ ዝተረፈ ናብ ሰራዊትካ ወሲድካ ነቲ ናይ ህወሓት ጨፍሊቕካ ሒዝካ ናብ ኤርትራ ገጽካ መኻዲ ነይሩ እቲ ስትራቴጂ ናቱ በዚ መልክዕ ክትሪኦ ከለኻ እንኳላይ ተጋሩ ዝብልዎ ዘለው እዩ ሕጂ እውን ንዓይ ሓግዙን ንኤርትራ ክሃርማይ እንድሕር ኢሉ ከም ገለ ኢሉ ሕልሙ ሰሊጡሉ ንኤርትራ እንተተዓዊቱ ክምለስ ከሎ ንትግራይ ክድምስሳ እዩ ክምለስ ከሎ ንኣምሓራ ክድምስሶ እዩ ድሕሪኡ እታ ናይ ኦሮሞ ኢምፓየር ተረጋጊኡ ክገብራ ይኽእል እዩ እዚኣ እያ ተሓልሙ ዳትስ ዋይ በዚ መቃን ክትሪኦ ከለኻ እቲ ሓደጋ ዓንዳር ኣካይዳ ናይ አብይ ኣሕመድ ካብ ስምዒቱ ዝተበገሰ ወይ እውን ግምታት ወሲድካ ዘይኮነ ኣብ ባይታ ዘተግበሮ ብምርኣይ እዮም ናይ ኤርትራ መንግስቲ ዝኽተሎ ዘሎ ፖሊሲ እንተሪኢኻዮ ኣብ ባይታ ዝተረኣየ ክሕደትን ሓደገኛ ጉዕዞን ኣብ ልዕሊ ኣምሓራን ኣብ ልዕሊ ፋኖን ዝገብሮ ዘሎ አብይ ኣሕመድ ኣብ ልዕሊ ኤርትራ ኣይገብሮን ኢሉ ዝግምት ናይ ብሓቂ ዕሸላዋት ተሓሳስባ ዘሎ ጥራይ ኣምሓራ ህዝቢ እዩ ፋኖ ድማ ነታ ስልጣኑ ዝተዋግኣሉ ነይሩ ግምጥል ኢሉ ንፋኖ ዝድምስስ ዘሎ ንኤርትራ ሓይሊ ስለ ዘይብሉ እምበር ልክዕ ነቲ ናይ ፕሪቶሪያ ፍሪሙ ናብ ኤርትራ ገፁ መገዝገሰ ነይሩ ዓቕሚ ስለ ዘይነበረ እምበር ስለዚ እቲ ኤርትራ ንፅምዶ ኢላ ትገብሮ ዘላ ተመሳሳለቶም ንተጋሩ ንህወሓት ክድምስሶ ምዃኑ ብኩሉ መንገዲ ክድምስሶ ድሌቱን ባህጉን ከም ዝኾነ ፈቲኑሎ ድሮ ኣብ ውሽጣዊ ምምቕቓል ፈጢሩሎም ኣሎ ንኣምሓራ ድማ ንክድምስሶ ብድሮናቱን ብጀታቱን ብኣሽሓት ዝቁፀር ሰራዊቱን ከይዱ ኣይሰለጦን ኣሎ
ስለዚህ እቲ ደይ ምስላጡ ዳዩ እምበር እቲ ሓሳብ ናቱ እቲ መደብ ናቱ እቲ ስትራቴጂ ናቱ ንጹር እዩ ዘሎ እቲ ዘገርም እቶም ተጋሩ ዝብልዎ ዘለዉ ስምዑ ናይ ብሓቂ ዘተሓሳስብ ከስማዕኩም እዚያ ዝም ይወዳያ ናይ ተጋሩ ከስማዕኩም ስለዚህ አማራው ከኤርትራ ጋራ ቢወግን it's logical it's strategic ምክንያቱም ያለው መንግስት ኢትዮጵያ እስካሁን ድረስ አይታ የማታቀው ኤግዚስቴንሻል ትሬት ውስጥ የከተተ መንግስት ነው ይሄ እኔ አመለካከት ነው ስለዚህ ከኤርትራ ጋር መስራታቸው ቲፒኤልኤፍ በጣም ጥሩ بحفش كم نريد لنا فانو مسيرترا وين كامسرح لعلا قداس نزلوا نهلونا حتى سلوزغني نيرترا أبي أحمد نيرترا كحرم مسو خينوز بمحرا نيرترا مهرا مالت نعونا هلاوي حتى أبي أحمد كملاس كله دمسي سوام كملاس مخانو سلزي مسيرترا وين كان أب ملاي استراتيجيكاوي أقداس نزلوا مخانونا محرا نفانون يزقل زلوا بروفيسور يو أبي ريسبكت زغني تنتاني بوليتيكان مهور بوليتيكاني እቶም ናይ አቢ ሓንቲ ካብ ኣብ ልዕሊ ተጋሩ ዝተዓወተላ ነገር እንተሎ ነዚዮም ስለዚ ዝፈጠረ እዩ ባለም አቀፍም በኢትዮጵያም በቀጠናውም የሚሸጥ እንትን የለኝ ኢትና ማርኬተብል የህወሓት ፖለቲካ ለትግራይም ማርኬተብል መሆን አቁሟል they are devoid of idea ሲጀምራው አይዲያ የላቸው መሳሪያ ማገራይ ራሱ ትግል ከህወሓት መነጠል አለበት እሱ ባልቻለ ቁጥር እሱ አይዲያ በጠፋው ቁጥር ጌታቸው ረዳ ዝድግፉ ኃይልታት ወይ ከአክቲቪስትስ ናይ ተጋሩ ፉል ፎርስ ሙሉ ኃይሎም ኣብ አግርግራትዮም ከም ዘለውን ትግራይ ዝበሃል ምዕራብ ትግራይ ስምዑጂ ከተሓዘልኩም ስለዝኾንከ እቲ ናቶም ፀገም ክንዲ ምንታይ ኣብ ህውተታ ወዲቑም ዘሎ እዚ ብዛዕባ እንታይ ይዛረብ ኣሎ ብዛዕባ ህወሓት እቲ ኩነታት ብለን ግን ኣብዚ ስምዑ አይን ወልቃይትን ሕዚ ኣብ ምንታይ ኩነታት ይርከብ ካብ ክልል ኣምሓራ ሓድሽ ሰፈርትና ምጻኻት ዘይተሓዘ ቦታ ናይ ምትሓዝ ምንቅስቃሳት ኣሎ እቲ ትግርኛ ዝበሃል ኮርስ ወይ ሳብጀክት ካብ ካሪኩለም ፍሒቆም እዮም የለን ኣብ ምዕራብ ትግራይ ኣይትረክ የለን ናብዚ ተስፋ ምቑራጽ ዝኸውፅሑካ ዝኽኣሉ ምኽንያታት እንታይ እዩ እዚ ኩሉ ኣስተላልፋታት ክትሪኦ ከለካ ዝተመዛባሊ ካልእ ኣማራፂ ክደሊ ተዘይኮይኑ ብመንግስቲ ደረጃ ናብ ዓዱ ክምለስ እዩ ዝብል ተስፋ ይብለኝ በቃ ብግሉ ማለት ኣነ ሕጂ ብግለይ ይፅዕረ ኣለኹ ዓደይ ክምለስ ዓደይ ክርኢ ማለት እዩ መንግስቲ ይመልሰኒ ዝብል ተስፋ ግን የብለኝ እዚ ጽምዶ ዝብል መንግስቲ ትግራይ ብዙሕ ነገር ይኸስአና ይትረፍ ምዕራብ ትግራይ ሸራሮም ከስአና ኸእል ምስ ኤርትራ ዝግበር ነገር ይትረፍ ተመዛባሊ ክምለስ እታ ሕጂ ዘላ ፍርቂ ትግራይ ንባዕላ ኳስ ንኽትቐፅል ብጣዕሚ ኣስጋኢ እዩ ክኸውን ሕጂ እንታይ እዩ እቲ ህውተታ ናይ ዚኣቶም ኣብዚ ኻትርዮ ሓደ እቲ ምዕራብ ትግራይ ዝበሃል ጠቕላላ ከሲሮም ከም ዘለዎ ወልቃይት ከሲሮም ከም ዘለውን ጥራይ ዘይኮነስ ንኽመለሱ ተስፋ ከም ዘይብሉ ይዛረብ ዘሎ ንኽመለሰሉስ ተስፋ ከም ዘይብሉ ይዛረብ ዘሎ መንግስቲ ፌደራል ነቲ ምዕራብ ትግራይ ይኹን ወልቃይት ንኽመልሰሉ ተስፋ ከም ዘይብሉ ይዛረብ ኣሎ እታ መልሓሱ ታርእሱን ረይዋ ቀፂሉ ጽምዶም ኤርትራ ድማ ነቲ ተሪፍና ዘሎ ናይ ትግራይ ድማ ከም ንኸስር ክገብረና እዩ ምስ ኤርትራ ተደይ ፀሚትካ ዳይ ትረኽቦን ኢኻ ሜቢ ኤርትራ ዝወሰደትልካ መሬት የለን ምስ ኤርትራ ጽምዶ ዝምድና ግን ንዘለካ መሬት ብዝርርብ እውን ክትገብር ትኽእል ኢኻ የብልካን እንዲኻ መሬት ኤርትራ ዝኾነ ይኹን መሬት ዝወሰደትልኩም የብል የለን እንዲ ግን እታ ኮይኑ እውን እንተዝህሉ እውን ዝርርብ ክትገብር እዩ ዘለካ ኤርትራ እኳ ንዝርርብ ንዓመታት ኣወጊዳታ ፋይናል ኤን ባይንዲንግ ናይ መወዳእታን ቀያድን ዝኾነ ውሳነ ናይቲ ኮሚሽን ዶብ ስለዝሃበ ኤርትራ ብጥራይ ክትቅየር ትደሊ እቲ ዝርርብ ውፅኢት ከም ዘየምፅእ ስለትፈልጥ እቲ ሕቶ ግን እዚኦም ሰባት እዚኣቶም ብዝኾነ ይኹን መንገዲ ንረብሓናቶም ከማን ክሰርሑ ከለዉ ኣብዪ ኣሕመድ ነቲ ምዕራብ ትግራይ ክቦም ከም ዘይደሊ ይፈልጡ እዮም ባዕሎም ከም እዮም ዝብሉ ሓደ እቲ ደቡብ ትግራይ ዝበሃል ዘሎ ተፈንቲቱን ኣብዚ እዋን እዚ ሓደ ዓብዪ ፖለቲካዊ ኣጀንዳ እዩ ዝግበር ዘሎ ጌታቸው ረዳ ምስ ደገፍቱ ኮይኑ ነቲ ደቡብ ትግራይ ዝበሃል ወይ ክግንፅሎ እዩ ወይ እውን ምስ ህወሓት ኣብ ትግራይ ከም ዘይምለስ ክገብሮ ይፍትን ኣሎ እቲ ብወገን ዓዲግራት ዘሎ ናይ ዓጋመ ዝበሃል ድማ ደቂ ዓድዋ እዮም ዘመሓድሩና ዘሎ ተባሂሉ ድማ ነብሱ ዝኸኣለ ፖለቲካ ኻትሪ ያው እንታይ ዝፈጥረልካ ዘሎ እዚኦም ሰባት እዚኣቶም ነታ ንእሽተይ ትግራይ መሊሶም ከጥፍዋ ኣነ ዘገረመኒ ግን ነዚ ስምዑ ነዚ ብሰማዕኩ የተገሪማኒ ቆይ ዳንኤል ክብረት ሕዚ ተዘይልና ኣነ ለምሳሌ አውስትራሊያ ታዝሜኒያ የምትባል ደሴት አለች በደቡብ አውስትራሊያ የምትገኝ የታዝሜኒያ ጎሳዎች አንድ ሰው ሲቀር አጥፍተዋቸዋል አንድ ሰው ነው ለዘር ተርፎ የነበረው አንድ ሰው በሙሉ ያጥፏቸው ይሄን በማጥፋት ብቻ ነው ወያኔነት የሚባለውን በሽታ ከዚህ በፊት እንዳልኩት ከሶስቱ ነገሮች ስናጠፋው ብቻ ነው አንድ በአካል እንዳይኖር ሰማለሁም ታይብላ ለዚህ
مجمريا إذا زربازيا نحوار دوكومنت كوينا خد كمت ناي حزب تግራይ ወይ ውን ናይ ገለ ስለ ዘበልኩ ይኮን ኩና ነኹም ዝብዘለው ታ ጀኖሳይድ ትበሃል ቃል ናብ ኤርትራ ክትቀሙላ ከለውስ ክሳዕ ክንደይ ድርቅናን ሓሶትን ከም ዘለዎ እዚ ናይ አቢ የማናይ ክንፍ ዝኾነ ፕሮፓጋንዲስት አነ ነው ፓስተር ዲ ወላ እንታይ ግን ናይ አቢ አዳኻሪ ወያነ ዝበሃል ክጠፍ ዘለዎ አተሓሳስባዩ ንዑ ጠቅላላ ከነጥፎ ክንከላለና ወያነ ማለት ትግራይ ማለት እዩ لكن كم زين شعبية خلنا نتفق لنا قبل قلوا تعملتي شعبية مالت زبيرتراي أمين أبتي تبيا تعرب زبالكو أي بعليتو من نديو شعب مالت زبي شعبية أدمى نيرتراويان مسوينا اثنين شعبية مالت زبيرترا مالتي سو نويانا كندم سوسل لنا كمتي أسترالياويان حنت دسيت بقولوا تزبي فيهم حدا تراين زروزة ترفو ويون زي زروزة تفو نبله زمسلو زلو جنوسايد كتب لنا روينكا قدام يتقال انتهي بعد intention نايتو مرحتي كتفو دليت كم زلوهم زاربوا لك على كلك خلاله هذا سبسي سويلو نسرحنا خدو خلو أقاطعمي مكينا ناتو ولا سخيرون يربلو بزخون يقول من قد جيجا قاتمو ما عاد سب ترجيتو خينو جنوسايد فصي ما يكون كانتبلو سبات قتيلي خاتم مهنياتو كبجس كله سب على السوشيال ميديا وريدو جن مكينا غيره سب كتفيه كمز غيره كتفيه نابلد فكر تنيرو تحرك يدين تدفيو زيت جنوسايد كبحال زخر زر متنا سويل كها بغني لكم نزيجي زرنا يمسح زروايت زرب زر لا لا تزرنا وي انا زبال كطفال وي زبل زر بشتاي غازو لزل حمام سلازغونه ازيد ما من جنوسايد منكس اثيوبيا حتى تلوز غبا ازي ابير ترى خمسه عينت قوقعه تسمعيل حزب تغاراتفو حزب وياناتفو زبل سبيل that's why ابير ترى وصو زخونه حسو زرباز تقمو ازياتهم جن بعلم ازيا قال كتغراوي حقو يكون خبلنات بلالا أنا نايزيم سبازياتهم هو تتاس بعمي زقربن تقراويتي أتيا إيرتراويان سراويت زاب ستريوت نسمع يلا ሁለት እንዳስተሳሰብ ወያኔነት የሚባል አስተሳሰብ መኖር የለበትም እንዳስተሳሰብ ራሱ ሰዎች ወያኔ ሲሉ እስማ መባል አለበት በቃ ማንም ሰው حقي دانيال خبرت حز تزيلنا أنا حقي دانيال خبرت حز تزيلنا أنا مثلا أستراليا تازمينيا متبال دسي زاتري وادر لهم تقراويتيا انتاس كسري حنيرا بجنزب نايزم تقامتي جنزب ناي تقامتو سيدا بيرترا اب تقراي كيدا ايرترا سرايت ايرترا جنوسايد فتي مزبل فيلم سري حنيرا ناي بحق جنوسايد كفصميلو سيمينار نزخيد زغبر زنبري سراويت ناتو دما برد غيرو تغارو قتل كله بفيديو زقدح نفسه بفيديو تقعد يدما في السوشيال ميديا زلو نعوب جنوسايد زي كسسه كغمطيلو نيرترا زخونه يكون صبت زبحال زي بلو دراما ناي اقسم دو ناي غلت بايلو اتنا اقسم دما استفصمه كم زي يلن حلف حليفو ننصرنت كوننا فيلد مارشال ناي اثيوبيا ابقربا زغبر انترفيو اب اقسم استفصمه جنوسايد يلن سراويتنا ايرترا نتلو خنا خدو خلو امونغو حزب تحبيهم ببرت كارموم سفتنو نتوم سبات نفسنا مكل خالك جبر متقعت غيرين يريو دايما دايلو سب نقاتل يلز مصا كم زي كونه نغيرو ازخا ناي عودو كينات بحريو دحرا منغوز بخين كارين كايو سراوي دما غبر ملس كبغلي بزخونه جن ناي ايرترا زخونه يكون نس جنوسايد زتعز قنطاب ጭብጥ زي بلوم نيرترا كخصص عليهم زي حنت كاتم نيرترا معلتا تخصص نبرتيا حساويت مخانان متالليت مخانان ناي اجندا سب مخانان دما بزي خاطري لومي مستناي رايا مستناي جيتاچو ردا سلازخون نتوحات نمطفو تزاربو زلا زرباينا نسمع زلنا وزخانتاي زريكا اتهلغ اتي امونغوم زغبرو وزلو تمالا بيرتراس تقوملو زنبرو نغرات نختفلطو نختردو يغبركا انت بعين حقي حجينا نحتدم سلستماغلو بقالاتهم يخاوت حزم زلكا ابن حتدم زتقوملو زلو بوغير كا خانتي ابل اليرتراس زتقوملو زنبرو قالات ابل اليرتراس زتقوملو زنبرو سنمغوت ديكوت كغبرو زلكا الفلقم ለኔ ብልጽግናና ሻዕቢያ ለትግራይ ካላቸው ኢንተንት አቋያ ምንም ልዩነት የላቸው ሁለቱም የትግራይን ኤክስተርሚኔት ማድረግ ነው ገባቸው ብዬ ነው ማምነው ግን በህግና በፖለቲካ ረገድ ካየ ነው የሀገሪቱን ሉዓላዊነትና የሀገሪቱን ህዝብ ሊጠብቅ ኃላፊነት የነበረበት እንኳን ጋብዞ መጋበዝ ብቻ እኮ አይደለም በደንብ እንደምታቋሉ ነው ልብሱን የገዛው ብልጽግና ነው የጦር መሳሪያውን የጦር
የጦር ወጪውን የሸፈነው ብልጽግና ነው። ኤኮ ብልጽግና ስፖንሰርድ የሆነ ፍጅት ነው። ብልጽግና ኦርኬስትራ بحفش أنتي زبل زلزي كأمن حدهم زلهم بأسنديو تياب تجريز تجزجات أمسي بزخون يقول ملك عون إرترايد نيروان داريلكا أبي أحمد يوك كلا خل نيروان تلو لا مريت ناي فدرال منقسي كلا خل نيرو بقمت قالوا أنت هري إرترام تيو ني إرتران السويتي ومنيرو نسو زخفلهم تنيرو نسو دقبرهم تنيرو مجمري هك حتى زقبو ناي إثيوبيا منقسي زبل زلو ني إرتراويان حق زيلي كونن أتي أب حدا خوينهم زقبروا وزنبروا تم تجارو مالتيو سلست مقالو تم نجيتها وردا أبي أحمد قبل إني خمسة يكونوا قبروا في التنلو وتم سووا حاسة ترى في دما نو أبي أحمد again الدراما نخرج عنا إلى ترى هذا مسألة زلوا but there is another very important issue هذا قداس issue اللبزي تي ناي أبي أحمد قوسي وق حلف زلوا سكي أبزي سمعوا تم نيرترات على تزخونك لومي بعلمي من تكون تادبره لنا زلوا መምህራን የሰሩበትንም ደሞዝ የሚከፍላቸው መንግስት ቸግሯቸዋል። በዚያ በኩል ሐኪሞች ከታካሚዎቻቸው ፊት ቆመው ደሞዛቸው እንዲሻሻል እየጠየቁ ነው። በዚህ ወገን ፋብሪካዎች በጦርነት ምክንያት ተዘግተው ሰራተኞቻቸው ተበትነዋል። የሰለጠኑ ሰራተኞች ዲግሪ ያላቸው የአገሪቱ ወጣቶች የቀረበላቸው የሥራ ዕድል ጠመንጃ አንጋችነት ሆኗል። መምህራኑ ሆኑ ሐኪሞቹ ከጥቂት ዓመታት በፊት የምናገኘው ገንዘብ ኑሯችንን ለመደጎም እኛን ለማስተዳደር በቂ ነበር ሲሉ ይደመጣሉ። አሁን ግን ተቃራኒውን ሆኗል። ምክንያቱ ምንድነው ሲባል መንግስት ኑሮን ለማስወደድ የብርን የመግዛት አቅም ለማድ በሐፈሻ አብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካዊ ቅልውላው ካፕቴን ኖ ቁጠባው ቅልውላው ካፕቴን ፖለቲካዊ ዝገደደ ከውን ከም ዝኽል ዝግምት ኣሎ ሓደ ግምት ኣሎ ስኻንታዩ በሐፈሻ እትመናብሩ አብ ኢትዮጵያ አጋጢሙ ዘሎ ቅድሚ ዝናይ IMF ውሳኔ በኻላ ዘራርባ ነትብር ፍሎት ከም ዝገብር ብዕዳጋ ከም ዝውሰን ቅድሚ ምግባሮም እቲ ንረኽቦ ዝነበርና ደሞዝ ሰራተኛ መምሃራን ይኹኑ ሓካይም ይኹኑ ካልኦት ናይ መንግስቲ ሰራተኛታት ዝረኽቦ ዝነበሩ ኣታዊ እኹል ነይሩ ንኽነብር ኢሎም እሱ ካብ ዘጋጥም ግን እቲ መነባብሮ ንሰማይ ተተኪሱ እዚ ከጋጥም ምዃኑ ክንደይ ግዜ ኣብዚ ቻነለይ ተዛሪበ ያነ ካራ ህዝቢ ሰራተኛ ናይ መንግስቲ ምስቲ ምንሃር ናይ ወገታት ዝቕፅእ ክዛመት ዝኽእል ደሞዝ ስለ ዘይብሉ እቲ ምፍንጃራዊ ከጋጥም ዝበልናዮ መምሃራን ይኹኑ ናይ ሕክምና ሰራተኛታት ይኹኑ ናይ ካልኦት ኩላቶም በብወገኖም ሰላማዊ ሰልፍን ዕግርግርን ባእስን ቅርሕንትን እዩ ዝቕፅል ዘሎ ምክንያቱ እቲ መናብሮ ኣዝዩ እናኸበደ ስለ ዝኸደ ዋላ እውን ናይ መንግስቲ ሰራተኛ ዘይኮነ ዝብልዎ ዘሎ ኣብዚ ስምዑ ብላችሁ ይሄ የመብራት ኃይል ጭማሪ ጉዳይ እንዴት ነው በየቤቱ እንዴት ነው እንደዚህ አይነት ነገር ጭማሪ በርግጥ በዜና ሰምተናል የሆነ ታሪፍ ይጨመራል የሚል ነገር ሰምተናል ግን በዚህ ልክ እጥፍ በጥፍ በየወሩ እየጨመረ እኛ የምናገኘውና የሚመጣ ቆጣሪ ምን ከፍለው የትና የት ማይገናኝ ነው በዚህ ኢትዮጵያ እንታይ የሚለውም ዝፍክሩልና ዓናስከ ትጌርት ዝበሃል አባቲ ግድብ ናትና ትዲጋ ናትና አባይ ዝበሃል ኃይል ኤሌክትሪክ ናትና ፈትሕዎ እዮም ዝብሉ ናይ ኤሌክትሪክ ዋጋ ግን ሰማይ ደይቡ ዘሎ ኣብ ኢትዮጵያ ስለምንታይ ከምኡ ኮይኑ መንግስቲ ንኣብነት ኣብ ኤርትራ ናይ ኤሌክትሪክ ትኸፍሎ እቲ ሰብ ዜጋታት ዝኸፍልዎ ማዕረቲ ዋጋ ናይ ነዳዲ ዝምጥን ኣይኮነን መንግስቲ ድጎማ እዩ ዝገብር ናይ ትራንስፖርት ይኹን ናይ ኤሌክትሪክ ይኹን መንግስቲ ድጎማ ክገብር ኣለዎ እንተደየለ እንድሕር ከም ዕዳጋ ክገብሩ ኮንካ ነቲ ደሞዝ ናይቲ ህዝቢ ድማ ላዕሊ ክስደኽ ትክእል ኣለካ ስለዚ መንግስቲ ድጎማ ዝገብር እቲ ደሞዝ ናይቲ ሃገሩ ናይ ህዝቡ ኣብ ግምት ዘእተወ ስለ ዝኾነ እዩ ኣብዚ ግን ነቲ ድጎማ IMF ኣይፍቅድን እዩ ኩሉ ድጎማታት ክትዕልየ ኣለካ እዮም ኢሎም ኩሉ ኣብ ድቑዕ ዝግበር ኣብ ኤሌክትሪክ ዝግበር ኣብ ነዳዲ ዝግበር ኩሉ ድጎማታት እለየ ኢልዎ ነቲ ሰራሕተኛ ናይ ቤት ፅሕፈት ከ ናይ መንግስቲ ይኹን መምህር ይኹን ሓኪም ይኹን ደሞዝ ወሰኽካ የለን IMF ኣይፍቅድን እዩ መንግስቲ ወፃኢታቱ ኣመና ከጉድል ከም ዘለዎን ኩሉ ድጎማታት ጠጠው ከብል ከም ዘለዎን እንታይ ማለት እዩ ነቶም ሰብ ካፒታል ከም ድሌቶም ክፃወትሉ ዝኽእሉ ሃብቲ ኣብ ርእሲ ሃብቲ ክድልብሉ ዝኽእሉ ነቲ ብመንግስቲ ደሞዝ ተቆፂሩ ዝሰርሕ ግን ብፍጹም ለውጢ ዘይብሉ ወላ እቲ ፕራይቬት ሴክተር እውን ሆቴላት እውን ደሞዝ ከምቲ ዝድለ ምስቲ ምንሃር ዋጋታት ዝመጣጠን ደሞዝ ይውስኽሎ ማለት ኣይኮነን እጂ እንታይ ዝፈጥር እዚ ዓብ ነውፅኢ ዝፈጥር ህዝቢ ድማ ኣብ መንጎ ግዳይ ኮይኑ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና Amnesty International ኣብዚ ቀረባ ሓድሽ raises concerns over the crackdown on health workers multiple detentions reported as a nationwide strike continues for a third day ስለዚ
መንግስት አቢ ነቶም ሓካይም ንገሊዮም የፈራርህ ነቶም ሓለፍቲ ወይውን ነቲ ኣድማ ዝግበር ዘሎ ወጊኖ ጽልዋን ይርዎም ንዝበሎም ድማ ይኣስር ስለ ዘሎ ኣምነስቲ ኢንተርናሽናል ንአቢ ኣሕመድ ኮንሰርን ከም ዘሎ ወይውን ቅሬታ ከም ዘሎ ገሊጽ ኣሎ ስለዚ አቢ ኣሕመድ ዝኸዶ ዘሎ መንግስቲ ብሸኔ ብፋኖ ብህወሓት ብኻልኦት ፖለቲካውያን ወታደራውያን ሓይልታት ራድዮ ኮነ ፀገሙ ብህዝቢ ዝመጾ ዘሎ ፀገም ሓደ ካብቲ ነቲ ዘለዎ ሰንኮፍ ዝኾነ ካይዳ ክግልብጦ ዝኽእል ምዃኑ ምግንዛብ ከደሊ ካብኡ ከይተፈልየ ከሎ ኣብቲ ኢትዮጵያ ዘሎ ሓደ ፀገም ርኢና ክንሰግር ክንፍትን ኢና ገብቶ የድሮን መግዣና የቤተ መንግስት መስሪያ ገንዘብ ከአይኤምኤፍ 3.4 ቢሊዮን ዶላር ብድር በመውሰዱ ነው የሚልና ጦርነት ለማቆም ባለመፍቀዱ ነው የሚል ተመጋጋቢ ምላሽ ይገኛል። ከአይኤምኤፍም ሆነ ከህት ድርጅቱ የዓለም ባንክ የተሰጠው ትዕዛዝ ደግሞ የነዳጅ ዋጋን አስወድድ፣ ለደሞዝና መሰል ነገሮች የምትከፍለውን ወጪ ቀንስ፣ ዶላርን እንደ ፓስታና መኮረኒ በየሱቁ የሚቸረቸር አድርገው ስለዚህ IMF ዝበሃል ገንዘብ ክበካ ከሎ ብዙሕ ኮንዲሽንስ ኣሎ ናይ መንግስቲ ወፃኢታት ኩሉ ከጉድል ከም ዘለዎ ግዴታ እዩ ምክንያቱ እቲ መንግስቲ ኤፊሽንት ክኸውን ኣለዎ መብዛሕትኡ ናይ ፕራይቬት ሴክተር ክገድፈለካ ይዝብለካ እቲ ፕራይቬት ሴክተር ክግደፍ ከሎ ድማ ነቶም ኢንቨስተራት ድመፁ ብድሕሪ መጋረጃ ክፉት ዕድል ስለ ዝገብረሎ ነቲ ዘሎ ዕድላት ንኩሉ ዝቑቕ ኣቢሎም ከም ዝወስድዎ ይገብር ማለት እዩ ካልእ ክፋል ናይ IMF ብዙሕ ሰብ ዘይዛረበሉ ድማ እዚዩ ይሄን ቪዲዮ እንዳታሳልፉት ኢትዮጵያዊ ነኝ ያለ ትውልድ ይሄን ቪዲዮ እንዳያልፈው እዩት ይሄን ቪዲዮ የኡነቴን ነው መላችሁ እያለቀሱ ቪዲዮን ከመስራቴ በፊት ራሱ እያለቀሱ ነበር ቪዲዮን እያየሁ ማለት ነው በዚህ ልክ አውርደዋት ሀገራችንን አባቶቻችን ስንት መስዋዕትነት የከፈሉባትን አባቶቻችን ሰው ከምዝትሪ ወደለሁም አካል ናይቲ ዝቅጽል ኩነታት ድማ ነዚ ንኽትሪዮ ደጸይፍ ዝበሃል IMF ወልድ ባንክ ገንዘብ ክቡኻ ከለው ጎኑ ክገብረ ዘለካ ድማ ግብረ ሰዶማውነት ካለ ኩሉ ፀይቅ ነገራት ከተፍቅት ወይካ ዘይንቡር ነገራት አባህልኻን ክብርታትካ ከተፍቅት በፍንጫዩ ፈቲኻ ይኮን ካም ትገብሮ በፍንጫ ትገብሮ ትገንዘባውን ክትቀበል ተጀሚርካ መህዳም ዝበሃል የለን ስለዚ ወይ ክትብል ትኽሊኻ ግን IMF እንድሕር ኣፍኪትካ ከምዚ ዝብልዎ ዘሎ ኢትዮጵያውያን ናይ ብሓቂ ሓዚኖም ኣለዉ ብዙሓት ማለት እዩ በዚ ነገር እዚ ግን IMF ይኹን ወርልድ ባንክ መፀካ ከሎ እዚ ነገራት እዚ ብድሕሪ መጋረጃ ኣብቲ ጣውላ ፈሪምካ ድሌቶም ክገብሩ ነዚኦም ከተፍቅት ክትከላለካ ስለዚ እቲ ኣጀንዳ ባገጅ ብሎ እዚ ብድሕሪ መጋረጃ ተሓቢኡ ዝመፅእ ድማ እዩ I think ሓንቲ ቪድዮ ናይ ትግራይ ገይረ ባገረ ኩዴ ነዚ ናብ ኤርትራ ክሰግር ስለ ዝኾንኩ እዚኣ እስከስምዕዋ ሓደ ክልተ ሰለስተ ስራሕና ንጅምር ኣለና ዘለኹም ድማ ኣብየት ወሉ ሰዓት ሓቂ ማለት ሰዓት ሓቂ ዳባሻጦ ፊኖ እታ ስርናይ እታ ዘይቲ እታ መዳበርያ እታ በርበረ እታ ቡና እታ ሰላም እታ ኩናት ተመለስ ኩናት ተመለስ እዚኣ ሸቃት ድብቆቢ የብፅያ ሓቅኹም ኩናት ተመለስ ይቦቱ ቶም ካልኦት ኩሉ ከከም ሻሞም ተመለስ አይንደሌካ ኮታ ያለ አየለን So እዚኣት ኩናት ተመለስ ያ ኮይና ዘላ ሕጂ ንስገር To describe how disgusted this meeting has made. What is an Eritrean American fashion designer who met with the Eritrean dictator? This is why he met with him according to his own words, and then he gave him a gift of appreciation. He's been deleting loads of critical comments, and here are the only responses I've seen from him so far regarding the criticism. Some of them are quite rude and dismissive. This one is probably the most substantive one. I would have given him the benefit of the doubt. ኣብዚ ኣላትካ ሓደ ሰብካ በቃ ኤርትራ ፅቡቕ ነገር ክህልዋ የብሉን ብፅቡቕ ኣብ ሚድያ ክትመፅእ የብላን ኢላ ምስ ነብሳ መብፅዓ ዝኣተወት ሰብ እያ እዚኣ ኣሚን እዚ ዓወት ዝበሃል ኤርትራዊ ፋሽን ዲዛይነር እዩ ነቲ ናቱ ፋሽን ነቲ ክዳን ናቱ ኣብ ኢትዮጵያ ከፍርዮ እንተዝደሊ ነይሩ ኣይምተዛረበትን ነይራ ዋይ ኢትዮጵያ ክትረብሕ ኡጋንዳ ክረብሕ ኣጀንዳ ናታ እዩ ህዝቢ ኤርትራ ክረብሕ ግን ኣጀንዳ ናታ ኣይኮነን እንጌራ ኣካቢ ይኮነን أبهالنا أنت إزبال زرار بالله من تمجوجو تحلف عن جواز بهال زرار بالله بعد زيابك فلتوا جن
እንታይ ማለት እዚ ህዝቢ ኤርትራ ዝረብ ሓልክ ሳብ ዝኾነ ትም በለት ናይ ህዝቢ ኤርትራ ቃንዛ ወይ ናይ ህዝቢ ኤርትራ ጽቡቕ ዝስማዕ ነይሩ ተዝኸው እዚ ሰብ እዚ ፋሽን ዲዛይነር ሓደ ንፍዕ ዝኾነ ዲዛይነር እቲ ዓለባ ስራሕ ኣብ ኤርትራ ይክስራሕ ማለት እዩ ብኻላ ዘረባ 5 ሰባት ይቆፅር 10 ሰባት ይቆፅር 2 ሰባት ይቆፅር 50 ሰባት ይቆፅር 100 ሰባት ይቆፅር ኤርትራውያን እዮም ክቁፀሩ ደሞዝ ድማ ኤርትራውያን ስድራ ቤታት እዮም ክረኽቡ ንበዓል ነዚኣ ግን ከምኡ እንታይ እዩ ሕማም እዩ ህዝቢ ኤርትራ ክጠምሎ ክሽገር ኣለዎ ክመሮ ክኽእል ኣለዎ ክሓልፈሉ የብሉን እንተተኻኢሉ እኮ ነዚ ሓወላን ሰደጠጦ ከብልዎ እኮ እዮም ዘድዩ ለይቲ መዓልቲ ምኽርናቶም ኮስ እዩ እቲ ስድራ ቤትና ኣብ ኤርትራ ዘሎ ብጥሜት ክጠፍእ መንግስቲ ኤርትራ ብኸምኡ ከምዘይጠፍእ ይፈልጡ እዮም እንተጠፍእ ነይሩ 20 ዓመት ገይረሎቲ ገና ካብ ዝመፅእ መንግስቲ ኤርትራ ኣይጠፍእን እዩ ህዝቢ ኤርትራ ግን ዓብ ዋጋ ክኸፍል ከም ዝኽእል ንፈልጥ ኢና በዓል እዚኣ ግን ንእሽተይ ሓሳባት ናይ አንተርፕረነርሺፕ ናብ ኤርትራ ክኣቱ ስለ ዝረኣየት ከም ሰይጣናዊ ጌራ ነዚ ወዲ እዚ ሌበል ትገብር ቅድሚ ሕጂ ተይፈና ሓድሽ ናይ ኤርትራዊት ኮሜድያን ሆሊውድ ሴሌብሪቲ ኤርትራ ከይዳ ናይ ኤርትራ ንብረት ናይ ኤርትራ ንቱሪዝም ንክትከውን ኣድቨርታይዝ ክትገብረላ ምጀመረት በዓል እዚኣ ከምዚ ናይ ኤርትራ መስማሲት ያዶ ፖለቲካ ዶ ኣንቲ ሰበይ ፖለቲካ እኮ ኤቭሪቲንግ ኣይኮነን ሰባት ኣብ ኤርትራ ዝነብሩ ክረብዑ ዕድል ለይትብዮም ንስኺ ፖለቲካ ትሰርሕ ኣለካ ኣጀንዳ እዩ ደሞዝኪ ብዩ ዝመፀኪ ዊገሪ ተረዲና ኣሎ ንፈልጠኪና ነዊሕ ጌርኪ ክኻው ህዝቢ ኤርትራ ደስርሕ እንድሕር ኮይኑ እቲ ጉዳይ እቲ ፖለቲካ ብካልእ ደይትሰርሕ እዮም ዋይ ኤቭሪ ኤርትራዊ ክሽገር ንዝኾነ ይኹን ተስፋ ናይ ለውጢ ኣብ ኤርትራ ንምዕፃው ዝጓዩ ካብዚኣቶም ዝመፅእ ለውጢ ድማ ምንይነ ወኬን ይብሉ ትግራይ ካባናን እንየው ካብዚኣቶም ክመፅእ ዝኽእል ነገር የለን ሓሳብ ናይ ፅቡቕ ነገር እውን የብሎምን እንትርፎ ንፅቡቕ ነገር ንክዕንቅፁ ከዲኹም ኣለኹም መጋበርያ ናይ ምዕራባዊ ሚድያ ንኮንካ ኣጀንዳ ናትካ ናይ ብዝተፈላለየ ሽሞምን መልክዖምን ዘይፍለጡ ኤንጂኦታት ቦኦም እናተኸፈሉ ቀፃሊ ኣብ ኤርትራ በና ኣሎ ፅቡቕ ነገር ንዑ ክንቆፅል ለና ኢልካ ንጎ ምሸትን ኣጀንዳ ናትካ ይኸውን ቨሪ ቨሪ ሳድ ናይ ብሓቂ ሕዝኑኻ እዚኣቶም እዮም ካብ ኤርትራ ፍትሕን ዲሞክራሲን ክነምፃልካ ኢና ዝብሉ ነቲ ህዝቢ ዘይተሓልየሉ ፍትሒ ክመፅእ እኮ ግዜ ወስድ እዩ ፕሮሰስ ወስድ እዩ እቲ ህዝቢ ግን ናይዚ ወዲ እዚ 10 ሰባት ተቆፂሩ 10 ሰባት ደሞዝ ክረኽቡ እዮም ዋይ ዶንት ዩ ቲንክ ኣባውት 10 ሰባት ንሱ ክረኽቦ ዝኽእል ዝናዶ ገለመለ ፍርጌት ኤርትራዊ ክረብሕ ኣይትደልን እቲ ካልእ ፖለቲካ ንስኺ ካልእ ክትሰርሕ እዩ ፖለቲካ እንድሕር ኮይኑ ስራሕኪ ብካልእ ንህዝቢ ኤርትራ ግዳይ ከይገበርካ ህዝቢ ኤርትራ እናረብሐ ከሎ ንስኻ ፖለቲካ ክትቅይር ትኽእል ኢኻ ንህዝቢ ኤርትራ ድማ ፅቡቕ እናረኸበ ከሎ ካብዚ ዝበልፅ ከምፃልኩም ኢልካ እምበር ዘዝመፅእ ዕድል ክሰብር እየ ክቐትል እየ እናበልካ ገጾም ትርሓቕ ናይ ብሓቂ ማለት ተስፋ ዘቑርፁን እዚኦም ኣይፈልጡን እዮም ክትብሎም ኣይትኽእልኒ ኢኻ ግን ኣብ ኤርትራ ፅቡቕ ነገር ክበቁል ኣይደልዩን እዮም እቲ ዝሕዝን ድማ እዚ ወዲ እዚ ትማል ትማል ወላ ሓንቲ ጭብቲ ዘይብላ ኣብ ትግራይ ሰራዊት ኤርትራ ጀኖሳይድ ፈፂሙ ኢላ ትዛረብ ነበረት እያ ወላ ሓንቲ ቅንጣብ ኤቪደንስ የብላ እቲ ዝሕዝን ድማ እዚኣቶም ከም ሓደ ኤክስፐርት ተቆፂሮም ኣብ ፈቐደ ቢቢሲ ኣብ ፈቐደ ኣልጀዚራ መፂኦም ይዛረቡ ህዝቢ ኤርትራ ልዑል ተገዳስነት ከድልየካ ፖለቲካ ከም ድሌትካ ክትገብር ትኽእል ኢኻ ተቃወም ደግፍ ደዝማትር ህዝቢ ኤርትራ ክረብሓሉ ዝኽእል ዕድላት ግን ክትፀራ ኣለካ ፅባሕ ንጎ ተመሓድሮ ሃገር ህዝቢ ኤርትራ እዩ እዚኣቶም ንህዝቢ ኤርትራ ክጥዕመውን ስለዘይደልዩ ፖለቲኮም ናይ ኤርትራ ኢልካ ክትዛረብ ከማን ከቢድ እዩ ምክንያቱ ህዝቢ ኤርትራ ክረብሕ ከሎ ኣብኡ ክትጉስጉስ እዩ ዝግባአካ ብዝኾነ ግዜ ወሲደ ብዙሕ ብዛዕባ ክንዛረባ ይንኽእልና ብዙሕ ውረድ ደይብ እናበለት እያ ትዛረብ ግን ኢትስ ናት ኢምፖርታንት ፎር ሚ تعزتنا لو ما عندي زلكم متزلوخا عزيز فتوى زمان سنة طباويت ميكال كيدانيا مجمرتا ميكو حفي كمي على خير أفضل خير سلام من تعنا الناس منه ناس مرازنا فوقهم ويدما كل تذكروا ذلك وطاعات خير تيجي إذا بيدا تجد ديسكس لسرت لي بسمين بسنت تعزتنا بالتعمي إذا مسكنا ميكو حفي أنا رما خمسة ريم زلخي ناقل زبالك وطاعات خير ترالي زلهو ورات عزتنا هترالي مالهم أما زابيري نايمي كمان رأيا نابتنا في عطل زلا بطاطات بتاع كنبل. سلام عليكم حفتي كأجاني بالجمرة تيجي نزعل زحمتني مغزل. زيا برنامج زيا ريحام يا تبع مثلا نت برنامج تدالو انتي برنامج يعني سكري مني مالت زنا يرترا ميدياتات كله كنكاتو لو جزيه سلا زي بلنا هذا جزيه اقدس برنامجات كم زحلفنا زلون رلنا سلازي كم زاتري وازلهم انتهى تا بروجرام تا زيادة زارب سنة تابع الله يفلتني يرتراوي تا برجت I think فيلم أكتر يا مثلاً نساسي نتا أبي يرتراز اللاسي نساس جنا فقطهم بطاطات كيت كرأي اللي يعتبلا مثلاً تا بروجرام pretty much capture ده هو مالتي
اتياد ما بيرترا سلازلا كم ستري وازلهم نايزيا حتى تقبيلا مالتي كيدا أبيرترا نافقود كاسي بأونلاين كتوص مالتي بيت مرتنا تا سلازرق حت أبت بيت مرتنا تا كيدا نتي تمهارو نايتيرترا I mean I really like this program. This is how you connect your people up the gozola what's عايزه لا تفعل عليه زلو مس عدو كونكت نكون ولا كوات راح كاله نغرات له ات بروجرامات مسز بنا كونكت زخون كلنا دس بلني اسكنيش نسمعها ولا تنبيت مرت لايفون قرب يزخخرك درجه سماتات يزركب زلو كمت بيكون نغرنات صنحت عبز بيت مرت زياده ماهره انا دما عبز بيت مرت زياده ماهره هديرما لايك لا ساعات كاخلنا ولا يبقى ذكروا تمهارو خلهم ديفيزانا تا خمانا فورمال له نايغلغله ديفيزاتات كو دسكفني نيرو غناي بحكي الرمز خونه ديفيزا غيرا سو مابز تمهاركم بيت مرتات كانت ونا ابس تمهاركم بيت مرت دحريك مالسكم زغليو I think تي بروجرام ان جنرال بخميه فتي يعني نبزو حسب ندحريت مليسو ابتذكرو تزغل كريتيفلي فتراونت كمان اوريجيناليتي نايتي فتراونت سيلكا زلو مدغام طرا ديكونسي نهزب ايرتراس بخمي كم ساعة كم سؤال لي قلب خمي زلو تجمعات أم مفتاح كن حجز نخل زبالة. لو حجي هاجر مزمور مزمار أنا بحضر فين أنت. تفضلت وايهم ده هاجر مزمور كم زنبري. This is very interesting. ناخد صلت كيدا أبيت مرتتعاتو بكلاسات يا مستوى مهران زجبر interactions. I like it. زي رجزنيا بصحاتون تاريخ ما خوينكم أبتنا تا channel ناتا ريحام صالح يزبل كيدكم أو رأي وابي ريا أنا حلفكم بالكل قيمة إن أي فلتاني نير channel بزخانة تي نشتي كنريو تصبغ سل زخانة كيدكم رأي ولا أبو أبزي كريكم أيدلني بزح زربا عقد زرباتات يتدرب أنا زيادة تي حسب تي أوريجيناليتي نايت حسب فلي حسابات كله خلوا بسوشيال ميديا بفل لايد ما مس حزب زتحاس بروجرام زغبرو مس منسياتنا زتحاس بروجرام زغبرو اب كوليجاتنا يرترا زغبر حسابات زغبرو ناي بحكي دس يزبلنا كما يزع مسؤول سباتون سلازلو اجوخم كبلهم سلازدلو خير من البات نيكست تايم اسمرا يونيفرسيتي تايت مثل انا اسمرا يونيفرسيتي سلا تمهاركو لبيت مرتات رحو سلازخونه كاب اسمرا رحو كن زاين خلينا جن اسمرا يونيفرسيتي كما يكم تمثل دلا مع بروجرام تتجبر لنا وندسم بلن نير مهنياتو انس ناي مودا تذكروناتي اسمرا يونيفرسيتي سلازنبره نا دتجبرلنا دس ببلن نيرو كالاي دما نزا فيديو كرو خلوخسي ناي مودا تا غزيسي كلتشان شدشتري هذه تراني رانه almost اسرع عمد بصحيلو او ماي جاد تجريمه بقى انا بسكركسي 20 years هذا ديت ولد قلعه غومس كوين اللي اوريدي مالتي لنكنسي هذا بيت سبع عدت كيدو تمليسو يعلن نيرو بزعبات غزاوتنا جلس I was like my goodness كنا منتاي رحيقنا خمزلنا كنا منتاي كب عدنا طفينا خمزلنا كم بعد جورجو ناي بحكي الرسي رس غازق وعقعيه تسرح تحسب بتقين بتي يغني لنا انا زحفتنا انت بروجرام تاع فتيو ناي بزحت سبات نافقات كتوت تدخل سرح كوينات معنا لو كل دبا مسحواتنا مسدقنا كونكتد نخنكون ادل سلاز فتره دما فتيو ثانك يو بلولي نايلو مارستي نايلو بروجرام ابزك ودي ابكال سرح ابكال مدب كساب من رحب دحنكونو لايك جبروا سبورت جبروا ناتا دما لايك جبروا لا شير جبروا لا سبسكرايب جبروا لا حجز يوم صبو نجر انت رخيمنا نحجز صبو نجر من تانك مصنا نبلكو مزيا طعم تدرفوا قد فكم اوكي